أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يقول بعد التكبير. مانا بۇ بىر نېمىسىنىڭكى بابىدۇركى، دەيدۇ ناماز ئوقۇغۇچى ئادەم تەكبىر ئېيتقاندىن كېيىن. يەنى تەكبىر ئېيتقاندىن كېيىن مانا نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ كىتاب سالات دەپ بىر كىتابنى كېلىپ، ئۇندىن كېيىن نامازغا باشلىغان ۋاقتىمىزدا قانداق باشلايمىز، نېمە بىلەن باشلايمىز، قۇلاقنى قانداق قىلىمىز، نېمە، قولنى قانداق قىلىمىز دېگەننىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن قولنى نەگە قويىمىز دېگەندەك. ھازىر ئەمدى شۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن، تەكبىر ئېيتىپ، ئاللاھۇ ئەكبەر دەپ، قۇلاقنى يا قۇلاققىچىلىك ياكى مۈرىگىچىلىك مانا كۆتەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە دەيدۇ ئەمدى؟ نېمىنى ئوقۇيمىز، نېمىنى دەيمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. مانا دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەفس ئىبن ئۆمەر، دېدى ھەفس، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا قاتادىدىن، قاتادە بولسا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ بەكىر، ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمالار بىردىلەر، ئۇلار باشلايتتى نامازنى ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن بىلەن مانا باشلايتتى دەيدۇ ئەمدى. يەنى نامازنى باشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تەكبىر ئېيتىپ، قۇلاققا قىلىپ بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەبۇ بەكىر، ئۆمەر بۇ يەردە نامازنى نېمە قىلدى؟ مانا ئەلھەمدۇ، يەنى سۈرە پاتىھەنى ئوقۇش بىلەن نېمە قىلدى؟ باشلايتتى. يەنى سۈرە پاتىھەنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى سۈرە پاتىھە بىلەن باشلايتتى دېدى. بۇ يەردە سۈرە پاتىھە بىلەن باشلايتتى دېگەن بۇ يەردە نېمە گەپ دېسە، بۇ يەردە ئەمدى سۈرە پاتىھە، يەنى ئەلھەمدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يەردە نېمە ئۇ؟ ئەلھەمدۇ دېگەن گەپنىڭ ئۆزى سۈرە پاتىھە دېگەن بولدى، ئۇ گەپچۇ بولغان بولدى. يەنى ئەلھەمدۇ دەپلا باشلايتتى دېگەن گەپ. ئەمدى ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئەلھەمدۇنىڭكى ئۇ ئۆزىنى ئوقۇشتىن بۇرۇن، مانا سۇبھانەكەللاھۇممە، مانا بىسمىللا، مانا ئەئۇزۇ بىسمىللا دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە باشلايمىز. ئەمدى بۇ يەردە نامازنىڭ ئۆزىنى ئەلھەمدۇ بىلەن باشلايتتى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى جەھرىي نامازنىڭكى ئۆزىدە مانا ئەلھەمدۇ بىلەن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئەلھەمدۇ بىلەن باشلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىسمىللا، ئەئۇزۇبىللا، بىسمىللانى مەخپىيچە ئوقۇيتتى دېگەن نېمە گەپچۇ چىقىدۇ. ئەمدى بۇ يەردە بىسمىللانى ئوقۇشنىڭكى مەسىلىسى. بىسمىللانى قانداق ئوقۇيمىز؟ مانا مۇشۇ مەسىلىدە نېمە بار؟ ئوخشىمىغان ئىختىلاپچۇ بار. ئەمدى بۇ بىسمىللانىڭكى ئۆزىنى بۇ يەردە ئەلھەمدۇنى ئوقۇپ، بىسمىللانى ئوقۇمايتتى دېگەن گەپچۇ ئەمەس. يەنى بۇ يەردە نېمە قىلدى؟ بىسمىللانىچۇ ئوقۇيتتى. زادى بىسمىللانى ئوقۇشتا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر ئىختىلاپ يوق. ئەمما بىسمىللانىڭكى ئۆزىنى، يەنى ئاشكارا ئوقۇيمىزمۇ؟ ئەلھەمدۇنىڭكى بىر ئايەتنىڭ قاتارىدا قاراپ، ياكى بولمايدۇ، بۇنى مانا مەخپىي ئوقۇيمىزمۇ؟ بۇنى كەلگەن ۋاقىتتا ئۆزىدە نېمە بار؟ ئىختىلاپ بار. ھەم بۇ ئەلھەمدۇنىڭكى يەتتە ئايەتنىڭ ئىچىدە بىسمىللا بارمۇ، يوقمۇ؟ بۇ دېگەنلەرنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە. مانا ئەلھەمدۇنى، مانا بۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئەلھەمدۇنىڭكى ئۆزى نېمە، بىسمىللانىڭ ئۆزى ئەلھەمدۇدىن ئەمەس. ئەلھەمدۇدىن ئەمەس بولۇپ ئايرىم بىر چۈشكەن نېمە ئۇ؟ مانا ئايەت. بۇ ئايرى ئايەت بولۇپ، مانا ئەلھەمدۇدىن بىر ئايەت بولمىغاندىن كېيىن، ئۇ چاغدا ئەلھەمدۇنى مەخپىي، نېمە، ئاشكارا ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا بىسمىللانى نېمە ئوقۇيمىز؟ ئۇنى مەخپىيچە ئوقۇيمىز. ئەمدى قۇرئانى كەرىمدىكى ھەر بىر سۈرىنىڭكى بېشىدا ئەلھەمدۇنىڭ كېلىشى بۇ سۈرىنىڭكى تۈگىگەنلىكىنى، يەنە بىر سۈرىنىڭكىنى مانا باشلىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. دەپ ئاشتا نېمە قىلىمىز؟ بۇنىڭدا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز مانا ئەلھەمدۇنىڭكى ئىچىدە بىسمىللا بار. بىسمىللا بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىسمىللىنى مانا ئەلھەمدۇنى ئاشكارا ئوقۇغان ۋاقتى ئۆزىدە قالغان، ئەلھەمدۇ ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بىسمىللىنىمۇ نېمە ئوقۇيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشكارىچۇ ئوقۇيمىز. دەپ، شۇڭا بەزى ئالىملارنىڭكى ئۆزى، مانا بۇ ئىمام مالىك قاتارلىق مۇشۇ ئالىملارنىڭكى ئۆزى، مانا بۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئاشكارا ئوقۇغان ۋاقتى ئۆزىدە قىرائەتنىڭكى ئۆزىنى، بۇ يەردە نېمە ئوقۇيمىز ئۇنى؟ مانا بىسمىللىنى ئاشكارىچۇ ئوقۇيمىز. ئاشكارا ئوقۇپ، چۈنكى، ئەلھەمدۇدىن، بىر نېمە ئۇ؟ سۈرە. نېمە بىر ئايەت. ئەلھەمدۇنى ئاشكارا ئوقۇغاندىن كېيىن بىسمىللىنى نېمە ئوقۇيمىز؟ ئۇ يەردە ئاشكارىچۇ ئوقۇيمىز دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى مەخپىي ئوقۇغان نامازنىڭ ئۆزىدە زادى ھەممەيلەن ئەمدى بۇنى مەخپىي ئوقۇيمىز، يەنى، كۈندۈز ئوقۇيدىغان نامازنىڭكى ئۆزىدە بۇنىڭدا مەخپىيچۇ ئوقۇلىدۇ. بۇ يەردە ئەمدى مۇشۇنى نېمە قىلماقچى بۇ يەردە دېمەكچى ئەمدى. يەنى بۇ يەردە ئەلھەمدۇ بىلەن باشلايتتى دېگەن گەپنىڭ ئۆزىدە بىسمىللا ئوقۇمايتتى يا ئەئۇزۇنى يا دېمەكچى ئەمەس. يەنى بۇ ئاشكارا نامازنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئەبۇ بەكرى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمالار مانا بىسمىللىنى مەخپىي ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاشكارا ئوقۇغان ۋاقتىدا ئەلھەمدۇ دەپ نېمە قىلدى؟ باشلايتتى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن تەكبىردىن كېيىن ئوقۇلىدىغان نەرسە نېمە ئىكەن؟ بىسمىللىچۇ باركەن دېگەنچۇ گەپچۇ چىقىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى ئۇ مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇل ۋاجىد ئىبن زىياد، دېدى بۇ ئابدۇل ۋاجىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇمارەت ئىبن قەقا، دېدى ئۇ ئۆمەر، ئىمام ئۇمارە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ زۇرئە، دېدى ئەبۇ زۇرئە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ھۇرەيرە، دېدى ئەبۇ ھۇرەيرە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇتۇرتى تەكبىر بىلەن قىرائەتنىڭكى ئوتتۇرىسىدا بىر شۇتۇماقلىقى. يەنى ئازراق بىر نېمە قىلدى، شۇتچۇ تۇرتتى. يەنى ئەلھەمدۇنى ئوقۇش بىلەن مانا قۇلاق قېقىشنىڭكى ئالدىدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىچىككىنە بىر شۇتۇرچۇ بۇ يەردە نېمە قىلدى؟ شۇتۇرتتى. شۇتۇغاندىن كېيىن دېدى، بۇ، نېمە؟ ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئەبۇ زۇرئە، گۇمان قىلىمەن، مانا شۇ ئەبۇ ھۇرەيرە دېدى، ھۇنەييەتەن، يەنى كىچىككىنە بىر ۋاقىت. كىچىككىنە بىر ھەنىئەن، دەيدۇ، ھۇنەييەتەن دېگەن گەپ ئۆزى كىچىككىنە بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە، دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. شۇڭا دېدىم مەن، بىئەبى ۋە ئۇممى يا رەسۇلۇللا. مېنىڭكى ئاتام ۋە ئاپام، سىلىگە پىدا بولسۇن يا رەسۇلۇللا. ئىسكاتۇتۇكە بەينە تەكبىر ۋەل قىرائەتى. مېنىڭ تەكبىر بىلەن قىرائەتنىڭكى ئوتتۇرىسىدا مېنىڭ تۇرۇشلىرى، مېنىڭ تەكبىر بىلەن قىرائەتنىڭكى ئوتتۇرىسىدىكى سىلىنىڭ شۇ تۇرۇشلىرى نېمە دەيلا؟ مەن، ئاتام بىلەن ئاپامنى پىدا قىلاي، بۇ قىرائەت ئوقۇشلۇق بىلەن تەكبىر ئېيتىشنىڭ ئارىلىقىدا كىچىككىنە بىر شۇ تۇرىدىكەنلا. شۇ تۇرغاندىن كېيىن سىلى نېمە دەيلا بۇ يەردە؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەيمەن، ئاللاھۇممە بائىد بەينى ۋە بەينە خاتايايە كەما بائەدتە بەينەل مەشرىقى ۋەل مەغرىب. ئاللاھۇممە نەققىنى مىنەل خاتايا كەما يۇنەققەس سەۋبۇل ئەبيەدۇ مىنەد دەنەس. ئاللاھۇممە ئەغسىل خاتايايا بىل مائى ۋەس سەلەج ۋەل بەرەد. دېگەن، مەن مۇشۇ دۇئانى نېمە قىلىمەن؟ ئوقۇيمەن. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابنىڭ ئۆزىدە تەكبىردىن كېيىن، يەنى قىرائەت ئوقۇغۇچى، يەنى ئەلھەمدۇنى ئوقۇشنىڭكى ئارىلىقىدا مانا مۇشۇ نېمە قىلىدىكەن؟ مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيدىكەن. بۇ يەردە ئەمدى بۇ دۇئانىڭكى مەنىسى، ئى ئاللا، مەن بىلەن مېنىڭ خاتالىرىمنىڭ ئوتتۇرىسىنى يىراق قىلسىلا. قانداقكى مەشرىق بىلەن مەغرىبنىڭكى ئوتتۇرىسىنى يىراق قىلغاندەك، ئاشتاقچۇ يىراق قىلىۋاتسىلا. مەن ھەرگىزچۇ ئۇنىڭدىچۇ قىلىدىغان ئىشنىچۇ بۇنداق قىلدۇرۇپچۇ قالمىسىلا. ھەرگىز قىلدۇرمىسىلا. ئى ئاللا، پاكلىسىلا مېنى. نەققا يۇنەققى تەنقىيەتەن دەيدۇ يەنى. ئى ئاللا، پاكلىسا سىلەر مېنى خاتالاردىن. قانداقكى پاكلىنىدۇ ئاق كىيىمنى كىردىن. مانا كىردىن ئاق كىيىمنى پاكلىغاندەك، مېنىڭمۇ ئۆتكۈزۈپ قالغان گۇناھلىرىمنى ئۆزىنى مۇشتاق نېمە قىلسىلا، پاكلىسىلا. ئى ئاللا، يۇسىلا سىلەر مېنىڭكى خاتالىقلىرىمنى سۇ، قار ۋە مۇز بىلەن مۇشۇنداق نېمە قىلسىلا، يۇسىلا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە خاتانىڭكى ئۆزىنى سۇ بىلەن يۇيۇش. بۇ خاتانىڭ ئۆزى يۇيۇش دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە مەغپىرەت قىلىشتىن نېمە ئوخشاتقان گەپ. مەغپىرەت قىلىشنى ئوخشىتىپ بۇ يەردە سۇنى نېمە قىلدى؟ بۇ يەردە بۇنىچۇ دېدى. بۇ يەردە دېيىشنىڭ ئۆزىدە سۇ دېگەن نەرسىنىڭ ئۆزى قانداقكى پاسكىنا نەرسىنى مانا چىقىرىپ ئۇنى پاكىز قىلغاندەك. مانا بۇ ئىستىغپارنىڭ ئۆزىمۇ مانا مەغپىرەتنىڭ ئۆزىمۇ شۇچۇ شۇنداق قىلدى. بۇنى ئوخشىتىپچۇ مۇشۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى مېنىڭكى خاتالىقىمنى نېمە قىلسا، مەغپىرەت قىلسىلا دېگەن گەپ. قانداقكى ئاشۇ سۇنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ ھېلىقى كىردىن، كىر بولغان كىيىمنىڭكى ئۆزىنى كىردىن پاك قىلغاندەك سۇنىڭكى ئۆزى. مانا مۇشۇنداقچۇ پاك قىلىۋاتسىلا، يەنى مېنىڭ خاتامنى ئەپۇ قىلىپ مۇشۇنداقچۇ قىلىۋاتسىلا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئەلھەمدۇنى ئوقۇشتىن بۇرۇن تەكبىر ئېيتىشنىڭكى ئارىلىقىدا ئوقۇيدىغان مۇشۇ تەسبىھ كەلگەن ۋاقتى ئۆزىدە ئوخشىمىغان نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. بەزىلىرى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىمام بۇخارىينىڭكى مۇشۇ يەردە رىۋايەت قىلغان، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەن مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيمىز، شۇ دەيدۇ. مانا يەنە بەزىلەرنىڭكى ئۆزى، مانا ئىننى ۋەججەھتۇ ۋەجھىيەللەزى دېگەن بۇ ئايەتنى ۋە ئۇنىڭدىن كېيىن بۇ دۇئانىچۇ ئوقۇيمىز دەيدۇ. يەنە بەزىلەر يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان يەنە بىر قانچە نېمىلەر بار، مانا ھەدىسلەرچۇ بار. شۇ ھەدىسكە ئاساسەن يەنە باشقا مانا زىكىر تەسبىھلەر بار، ئۇنى ئوقۇيمىز دەيدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلغان، مانا ئىمام ئەبۇ داۋۇد قاتارلىق ئالىملار ۋە ئىمام تۇرمىزى، ئىمام ئەبۇ داۋۇد قاتارلىق ئالىملار رىۋايەت قىلغان ئائىشەمنىڭكى ھەدىسىگە ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا مۇشۇنى ئوقۇيتتى دەپ، سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىكە ۋە تەبارەكەسمۇكە ۋە تائالا جەددۇكە ۋە لا ئىلاھە غەيرۇك دېگەننى نېمە قىلىمىز دەيمىز؟ بىز بۇنىچۇ ئوقۇيمىز دەپ، مانا ھەنىپىي مەزھەپتە مۇشۇنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يولنىڭكى بېشىدا، مانا بۇ، ئۇنى ئوقۇيمىز، ئۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئەئۇزۇنى ئوقۇيمىز، ئۇنىڭدىن كېيىن بىسمىللىنىچۇ ئوقۇيمىز. ئەمدى بىسمىللىنى ئوقۇيمىز. بىسمىللىنى ئوقۇپ، ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك، بىسمىللىنى بىز قۇرئاننى مانا سۈرە پاتىھەدىن ئايرىم بىر نېمە ئۇ ئايەت. ئايرىم ئايەت بولغاندىن كېيىن، ئەلھەمدۇنى مەخپىي ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، نېمە ئاشكارا ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئۇنى شۇڭا بىز مەخپىي نېمە قىلىمىز؟ ئۇنى ئەئۇزۇ، ئۇنىڭ ئالدىدىكى يەنى زىكىر تەسبىھنى، سۇبھانەكەللاھۇنىچۇ مەخپىيچۇ ئوقۇيمىز. يەنى دېمەك، بۇ تەكبىر ئوقۇغاندىن كېيىن، يەنى قىرائەت ئوقۇغۇچى بولغان ئارىلىقتا جەزمەن ئوقۇلىدىغان نېمە باركەن؟ مانا زىكىر تەسبىھلەر باركەن. مانا ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، مانا بۇ نېمىنى ئوقۇيدىكەنمىز؟ يەنى ئەلھەمدۇنى ئوقۇيدىكەن، بىسمىللىنى ئوقۇيدۇ، ئۇنى مەخپىي ئوقۇيدۇ دېگەنچۇ گەپ چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئەندى ئۇنىڭدىن يەنە بىر رىۋايەتتە، بۇنىڭكى ئالدىدا ئاندىن كېيىن، مانا بۇ ما دۇئانى، ئاللاھۇممە بائىد بەينى ۋە بەينە خاتاياي دېگەن ما دۇئانى ئوقۇيدۇ دېگەنلىكنى ئىمام بۇخارىي بۇنى نېمە قىلىدىكەن؟ ئۇنى تەرجىھ قىلىدىكەن. مانا بۇ بىر بابتۇر. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئىبنى ئەبى مەريەم. دېدى ئىبنى مەريەم، خەۋەر بەردى بىزلەرگە ناپى ئىبنى ئۆمەر. دېدى ئۇ ناپى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىبنى ئەبى مۇلەيكە. بۇ ئىبنى ئەبى مۇلەيكە بولسا ئەسما بىنتى ئەبى بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇدى كۇسۇپ نامىزىنى. يەنى كۈن ئاي تۇتۇلغان ۋاقتى ئۆزىدە ئوقۇلىدىغان بىر نېمە بار، ناماز بار. شۇ نامازنى ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئوقۇپ قانداق قىلدى دېسە، مانا تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇرۇپ ئاندىن كېيىن ئۇزۇن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا قىيامنى. يەنى قىيامنى نېمە قىلدى؟ ئۇزۇنچۇ قىلدى دەيدۇ. ئەمدى بابۇن دەپ بەزى نۇسخىلارنىڭكى ئۆزىدە بۇنداقچۇ بار. يەنى بۇ يەردە بابۇن دەپ ھېچقانداق بىر تەرجىمىچۇ يوق. بۇنى قارىغان ۋاقتى ئۆزىدە يۇقىرىقى ھېلىقى بابنىڭكى بىر پەسىلگە قاراپ، ئاندىن كېيىن مانىچۇ كەلتۈرگەن گەپ. ئەمدى بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە بابۇنچۇ يوق. بابۇن يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى يۇقىرىقى ھەدىسكە نېمىسى بار؟ بۇنىڭ ئالاقىسى بار. ئەمدى يۇقىرىقى بابنىڭكى مانا ئالاقىسى بار. ئۇ ئالاقە يۇقىرىقى بابنىڭكى، يەنى تەكبىر، مانا قىرائەت بىلەن تەكبىر ئېيتىشنىڭ ئارىلىقىدا نېمە دەيمىز؟ ئاندا بولغاندىكىن شۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ، ھەدىسى بولغان بولىدۇ. بۇ يەردە ئەمدى، يەنى دېمەك، ئەمدى يۇقىرىقى بابنىڭكى مۇناسىۋى، بابنىڭكى ھەدىسى دېسەك، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سالاتۇ كۇسۇپ، يەنى كۈن تۇتۇلغان ۋە ئاي تۇتۇلغان ۋاقىتتا ئوقۇغان نامازنىڭ ئۆزىدىمۇ، مانا قىيامنىڭكى ئۆزىنى ئۇزۇن قىلدى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى قىرائەتنىڭكى ئالدىدا، قۇلاق قاققاندىن كېيىن قىرائەتنىڭكى ئالدىدا مانا زىكىر تەسبىھ ۋە ئەئۇزۇ بىسمىللانىچۇ ئوقۇيتتى. مانا بۇ ئېتىبار بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىرائەت نېمە، قىيامنىچۇ ئۇزۇنچۇ قىلغان دېگەن نېمە بولىدۇ؟ مانا گەپچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ ھەدىستىكى بۇ باب بىلەن مۇناسىپنىڭكى شەكلى مۇشۇ يەردىچۇ چىقىدۇ. يەنى دېمەك، قىرائەت قىلىشنىڭكى ئالدىدا قۇلاق قاققاندىن كېيىن جەزمەن بىر نەرسىچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. ئەمدى بىزنىڭكى، مانا بۇنىڭ ئەمدى بۇ زىكىر تەسبىھ ئوقۇش، شۇنىڭدەك ئەئۇزۇ ياكى بىسمىللا دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ بەزىلەر دەيدۇ، بۇ ۋاجىپ دەيدۇ. بەزىلەر ئۇنى يۇقىرىراق دەيدۇ. بەزىلەر سۈننەتچۇ دەيدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سۈننەتچۇ دەيمىز. ئەمما قىرائەتنىڭكى ئۆزىنى، مۇتلەق قىرائەت قىلىشنىڭكى ئۆزىنى تۆۋەندە چىقىدۇ. بۇ پەرز. ئەمما سۈرىنى، يەنى سۈرە پاتىھەنى ئوقۇش ئايرىم، ئۇنىڭدىن باشقا ئايرىم بىر سۈرە قوشۇشنىڭكى ئۆزى بىر نېمە ئۇ؟ ئايرىم-ئايرىمچۇ ۋاجىپ دەپچۇ قارايمىز. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇكۇ قىلدى. رۇكۇ قىلىپ، رۇكۇنى ناھايىتى ئۇزۇنچۇ قىلدى. ئۇنىڭدىن كېيىن مانا تۇردى، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ، مانا ئۇزۇن قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىيامنى. ئۇندىن كېيىن يەنە رۇكۇ قىپتۇ ئەمدى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ئۇزۇن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رۇكۇنى. ئۇزۇن قىلدى. ئاندىن كېيىن بېشىنى كۆتەردى. يەنى بۇ سالاتۇ كۇسۇپنى ئوقۇلۇشنىڭكى شەكلىدە بىر قانچە رىۋايەت بار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رىۋايەت. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە رۇكۇنى ئىككى خىل ئىكەن. نورمال بىر نامازغا ئوخشىمىغاندىن كېيىن، ما رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىككى قىلدى دەپچۇ دەيمىز ئەمدى. بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى سالاتۇ كۇسۇپ ۋە خۇسۇپنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئوقۇيدىغان نامازدىكى شەكلى مۇشۇنداق نېمە قىلمايدۇ، بىر-بىرسىگە ئوخشىمايدۇ دەپچۇ قارايدۇ ئەمدى. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەجدە قىلدى، سەجدە قىلىپ، شۇنىڭ بىلەن سەجدە ناھايىتى ئۇزۇن قىلدى. ئۇندىن كېيىن ئۇزۇن قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بېشىنى سەجدىدىن كۆتەردى، يەنە ئىككى قاتار، يەنە بىر قاتار سەجدە قىلدى. شۇنىڭ بىلەن بۇ سەجدىنىڭكى ئۆزىنى يەنە ئۇزۇن قىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەجدىنى ئۇزۇن قىلدى، ئۇندىن كېيىن سەجدە بېشىنى كۆتەردى. ئاندىن كېيىن يەنە سەجدە قىلدى، سەجدە ئۈچ قاتار قىپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە سەجدىنى ئۇزۇنچۇ قىلدى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ رۇكۇنى ئىككى قاتار قىپتۇ. ئىككى قاتار رۇكۇ قىپتۇ. ئۇندىن كېيىن سەجدە قىپتۇ. سەجدە بېشى كۆتۈرۈپ، يەنە بىر قاتار سەجدە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرۇپ، يەنە قىيام بولۇپ، ئۇندىن كېيىن رۇكۇ قىلىپ، يەنە رۇكۇنى ئىككى قاتار قىلىپ، ئۇندىن كېيىن سەجدە قىلىپ دېگەندەك، مۇشۇنداق نېمە قىپتۇ. ئۇندىن كېيىن يەنە بېشىنى كۆتۈرۈپ، يەنە سەجدە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە سەجدە ئۇزۇن قىلىپ، ئاندىن كېيىن بېشىنى كۆتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قايتىپتۇ. يەنى ئۇنىڭدىن كېيىن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇنىڭدىن كېيىن ئەتتەھىياتۇ ۋە ئۇنىڭدىن باشقا مانا دۇرۇت ۋە دۇئانى قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ نامازنى تۈگەتتى دېگەن نېمە بولدى؟ گەپ بولىدۇ. ئاندىن كېيىن قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئەمدى سالاتۇ كۇسۇپ، سالاتۇ خۇسۇپ دەيدۇ، بۇ ئوقۇلغان نامازنىڭ ئۆزىدە مانا تۆۋەندە كېلىدۇ، ئايرىم بىر باب بىلەن. بۇنى ئوقۇلغان شەكلىچۇ مۇشۇنداق. بۇ يەردە ئاساسىي مەقسەت، يەنى تەكبىر ئېيتقاندىن كېيىن قىرائەت قىلىشتىكى ئارىلىقىدا نېمە دېيىش؟ يەنى بېرىپلا قىرائەتنى قىلىپ كېتىمىزمۇ؟ ياكى قانداق؟ ئەمدى يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەبۇ بەكرى ئۆمەر مانا شۇ نامازنى باشلاپلا ئەلھەمدۇ باشلاپ كەتتى دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇنىڭكى مەنىسى، يەنى بىسمىللانىڭكى ئۆزىنى، ئەئۇزىنى ۋە ئۇنىڭدىن باشقا زىكىر تەسبىھنىڭكى ئۆزىنى مەخپىيچە ئوقۇيتتى دېگەن نېمە چىقىدۇ؟ بۇ يەردە گەپچۇ چىقىدۇ. بۇ يەردە ئەمدى ئۇنى ئوقۇمايلا ئوقۇپ كەتتى دېگەن گەپچۇ ئەمەس. چۈنكى پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى ئەلھەمدۇ ئوقۇشتىن باشقا، ئەلھەمدۇ ئوقۇشتىن بۇرۇن تەكبىر ئېيتقاندىن كېيىن، مانا جەزمەن بىز زىكىر تەسبىھ ئوقۇيدۇ دېگەنلىكتە نېمە بار؟ بۇنىڭدا بىر ئوقۇيدىغاندا بۇنى ئىتتىپاق. باشقا ھەدىسلەر بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا بۇنى نېمە قىلىدۇ. ئەمما بۇ يەردە شۇ بىسمىللانىڭكى ئۆزىنى سۈرە پاتىھەدە دەيمىزمۇ؟ ئاشكارا ئوقۇغان ۋاقتى ئۆزىدە قىرائەتنى ئاشكارا ئوقۇيمىزمۇ، ئوقۇمايمىزمۇ؟ دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇ يەردە نېمە بار؟ مانا ئۆزلىرىگە يەتكەن ھەر ھەدىسكە ئاساسەن ئىختىلاپچۇ قىلىشىدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن يېقىن بولدى ماڭا جەننەت. ھەتتاكى ئەگەر پەرزەن جۈرئەت قىلىشنى ئىرادە قىلغان بولسام ئىدىم، شۇ جەننەتكە، يەنى جەننەت كىرىشكە مەن ئىرادە قىلغان بولسا ئىدىم، ھەر ئاينا مەن جۈرئەت قىلىپ، ئىرادە قىلىپ، مەن رەسمىي كىرگەن بولسام ئىدىم، جەزمەن كەلتۈردۈم مەن سىلىگە بىر ساپنى، جەننەتنىڭكى ساپلىرىدىن بولغان. مانا بۇ قىتاب دېگەن نېمە؟ قىتاب دېگەن گەپنىڭ ئۆزى ئۈزۈمنىڭكى بىر ساپنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ قىتاب، قۇتۇبۇن جەمئىسى بۇنىچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن جەننەتنىڭ ئىچىدە مۇشۇنداق ئۈزۈم بارتى، ئۈزۈمدىن بولغان بىر ساپنىچۇ مەن نېمە قىلدىم؟ ئەكىرتتىم. ۋە يېقىن بولدى ماڭا دوزاخ. ھەتتاكى دېدىم مەن، ئەي رەب، ۋە ئەنە مەئەھۇم. مەن شۇ دوزاخقا كىرگەن كىشى بىلەن بىللە بولىمەنمۇ؟ دېدىم. شۇنداقلا قارىسام، مانا بىر ئايال باركەن دوزاختا. مانا توختىتىپ قويۇپتۇ بۇ ئايالنى، شۇنىڭكى جەزمەن توختىتىپ قويۇپتۇ. مۇشۇنى نېمە قىلدىم؟ كۆردۈم. دەيدۇ. مانا، بەن شۇنداقلا نېمە قىلدىم؟ بىر ئايال باركەن، گۇمان قىلدىم مەن، شۇنىڭكى جەزمەن، مانا دېدى. ياكى شۇ ھېلىقى ئەسما ياكى ئەبى مۇلەيكە دەيدۇ. ياكى ئۇ چاغنىڭ ئۆزىدە نابى ئىبن ئۆمەر دېدى دەيدۇ. چۈنكى ئۇ مەن گۇمان قىلىمەن، ما گەپنى دېگەن گەپنى ئۆزى، ما گەپنى دېگەننى مەن گۇمان قىلىمەن، شۇنداق دېگەندەك نېمە بار. يەنى بۇ يەردە ئەمدى يەنە بىر مۈشۈك باركەن دېگەنلىكى گەپ راست. ئەمما مۈشۈك نېمە ئىش قىلىتتى؟ بۇچۇ ما گەپنى دېگەنلىكى ئۈچۈن يادىم بار دېمەكچى ئەمدى. ياكى بولمايدۇ، ھەسىبتۇ دېگەن. بۇ ھېلىقى ئەسمانىڭكى گېپى بولۇپ، مەن گۇمان قىلدىم، مەن شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، تەختىشۇھا ھىررەتۇن. يەنى شۇنداق بىر ئايال باركەنكى، مانا تاتىلايدۇ، شۇ ئايالنى مۈشۈك نېمە قىلىدۇ؟ تاتىلايدۇ. مۇشۇنى نېمە قىلدىم مەن؟ دوزاخقا ئەڭ يېقىن بولۇپ، دوزاخ ماڭا يېقىن بولغاندىكىن، مەن بۇنى چۈ كۆردۈم. دېدىم مەن، ما شەئنۇ ھازىھى؟ بۇ ئۆي ئىشىكنىڭكى ئەھۋالى نېمە بولدى؟ بۇنداق نېمىشقا بۇ ئايالنى داۋاملىق ئايالنى تاتىلاپ، مانا مۇشتاق تۇرىدۇ دېسەم، دېدىلەر، شۇ دوزاخقا مەسئۇل بولغان پەرىشتىلەر، ھەبىسەت ھەبەسەتھا ھەتتا ماتەت جۇئەن. لا ئەتئەمەتھا ۋە لا ئەرسەلەتھا تەكۇلۇ دەيدۇ ئەمدى. مانا دېدىلەر ئۇلار، مانا سولاپ قويغان ئىدى بۇ ئايال بۇ مۈشۈكنى، ھەتتاكى ئۆلگەن ئىدى بۇ مۈشۈك ئاچلىقتىن. مانا ئاچلىقتىن ئۆلگەن قەدەر، مانا بۇ ئايالنىڭكى ئۆزى بۇ مۈشۈكنى ئاشتاقسا سولاپ قويغان ئۆيگە. يا تامام تائام بەرمىگەن بۇ ئايال بۇ مۈشۈككە، ۋە يەنە قويۇپ بەرمىگەن بۇ ئايال بۇ مۈشۈكنىڭ ھالىتىكى يەيدۇ ئۇ مۈشۈك. مانا باشقا رىۋايەتتە زېمىننى خاش-خاشلىرىنى مۇشۇنداق يېسۇن دەپ ئۇنى يا قويۇۋەتمىگەن، ياكى تۇتۇۋالغاندىن كېيىن ئۇنى قورساق بىر نەرسە بەرمەي، ئاچ قويۇپ ئۆلتۈرگەن. مانا مۇشۇنىڭكى جازاسىدىن، مانا ما دوزاخ كىرگەن ۋاقتىمىزدا شۇ مۈشۈكنىڭكى ئۆزى مېنى تاتىلاپ، سەن ماڭا نېمە ئۈچۈن ئۇ دۇنيادا ماڭا بىر نەرسە بەرمەيسەن؟ نېمە ئۈچۈن ئاچ قىلىپ مېنى ئۆلتۈرىسەن؟ يا قويۇپ بەرمەيسەن؟ دەپ شۇنىڭكى ئازابىدىن مۇشۇنداق ئازابلىنىۋاتقانلىقىنى نېمە قىلدىم؟ كۆردۈم، دەيدۇ ئەمدى. دېدى ناپى، گۇمان قىلدىم مەن، شۇنىڭكى جەزمەن، مانا، ئىبن ئەبى مۇلەيكە دېدى، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، يەيدۇ، نېمە يەيدۇ؟ مىن خەشىشى ئەۋ خۇشاشىل ئەرضى. زېمىننىڭكى ھاشارەتلىرىدىن ياكى زېمىننىڭكى ھاشارىتىدىن. بۇنى نېمە قىلىدۇ؟ يەيدۇ دەپ ئۇنداق قويۇۋەتمەي، ئۇنى ئاپىرىپ بۇ ئايالدىكى ئۆزى بۇ يەردە نېمە قىلغان گەپ؟ سولاپ قويغان گەپ. مانا سولاپ قويۇشتىكى سەۋەبىدىن شۇڭا بۇ يەردە نېمە قىلدى؟ مانا، مۈشۈكنىڭ ئۆزى ئەمدى بۇ دوزاخ كىرگەن ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى ئىنتىقامىنى ئېلىش ئۈچۈن تاتىلاپ مۇشتاق قىلىۋاتقانلىقىنى نېمە قىلدىم؟ كۆردۈم، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاق نېمە قىلدى؟ دېدى. ئەمدى بۇ يەردە ئاساسەن ما ھەدىسنى ئەكېلىشتە، يەنى تەكبىر ئوقۇش بىلەن قىرائەت ئوقۇشنىڭكى ئارىلىقىدا جەزمەن بىر نەرسىچۇ ئوقۇيتتى. شۇ دېگەنلىكنى نېمە قىلىش ئايەتتە بۇنى بىلدۈرۈش. شۇڭا ئايەتتە نېمە قىلدى؟ فەئەتالەل قىيامە دېگەن گەپنىڭ ئۆزىچۇ مۇناسىپچۇ شۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ھەر قانداق بىر جانلىقنىڭكى ئۆزىدە بىر ئادەم بار دۇنيانىڭ ئۆزىدە ئاشتاق قىينىغان بولسا، مانا يا يېمەك بەرمەي، يا ئۇسسۇز قويۇپ، ئاشتاق قىلغان بولسا، چوڭ بۇ يەردە ئىنتىقامچۇ ئېلىنىدۇ. چۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىستە مانا جەننەت ۋە دوزاخنى كۆرۈپ، دوزاخنىڭكى ئۆزىدە بىر مۈشۈكنىڭكى ئۆزى بىر ئايالنى ئاشتاق تارتىۋاتقانلىقىنى شۇ كۆرگەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر جانلىقنىڭ ئۆزىنى قىيناش ۋە ئۇلارغا ئاش ۋە سۇ بىر نەرسە بەرمەسلىكتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزدا ھارام. مانا بۇنىڭغا قاراپ، مانا ئىسلام دىنىمىز، مانا جانلىقلارنىڭكى، مانا ھايۋاناتلارنىڭكى ھەق ھوقۇقىنى نېمە قىلىدۇ؟ كاپالەت قىلىپ قوغدايدۇ. بۇنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 1000 يىلنىڭ ئالدىدىچۇ قويۇپ بولغان. شۇڭا مۇسۇلمان بار، ئىسلام بار، يەنى مۇسۇلمان بار يەرنىڭكى ئۆزىدە مۇسۇلمانلار ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە جانلىقلارنى ئۆزىنى نېمە قىلمايدۇ؟ قىينىمايدۇ. قىينىماي مېنەن ھەتتاكى مېنى قوي كالىنىڭكى ئۆزىنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆلتۈرگەن ۋاقىت ئۆزىدە بۇ پىچىقىنى بىلەڭلار، ئۇنى قىينىماڭلار دەپ مېنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ تەلىماتنى نېمە قىلغان؟ بەرگەن. بۇ يەردە ئاپىرىپ توقماق بىلەن ئۇرىدىغان، كۆيدۈرۈپ ئۆلتۈرىدىغان، قىيناپ ئۆلتۈرىدىغان نەرسىنىچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. بابۇ رەببىل بەسەرى ئىلەل ئىمامى فىسسالاتى. دەيدۇ. مانا كۆزنى كۆتۈرۈشنىڭكى بابىدۇر ئىمامغا نامازنىڭ ئىچىدە دەيدۇ ئەمدى. ئەمدى، يەنى ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى كۆزىنى ئىمامغا نامازنىڭ ئىچىدە مەن كۆتەرسە بولامدۇ، بولمامدۇ؟ يەنى قارىسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئۆزى، بۇ ئىقتىدا قىلغان ئادەمنىڭ ئۆزى مانا يۇقىرىدىكى ھەدىسكە ئاساسەن قۇلاق قاقتى، ئۇنىڭدىن كېيىن، نامازنى نېمە قىلدى؟ باشلىدى. مانا زىكىر تەسبىھ ئېيتىپ، سۇبھانەكەللاھۇممىنى ئوقۇپ، ئەئۇزۇنى ئوقۇپ، بىسمىللانى ئوقۇپ، ئاندىن كېيىن ناماز باشلىغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم كۆزىنى قانداق قىلىدۇ؟ نەگە قارايدۇ؟ ئەمدى مانا ما يەردە دېيىشنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىينىڭكى، مانا ئىمامغا ئىقتىدا قىلغان ئادەم جەزمەن ئاشۇ ئىمامغا قاراپچۇ قىلىش كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى شۇ ئادەمنىڭ ئۆزى ئىمامغا نېمە قىلدى؟ ئىقتىدا قىلدى. ئىقتىدا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى ئىمامغا ئەگەشتى. يەنى ئەگەشتى دېگەن گەپ ئىمامغا نېمە قىلىدۇ؟ ھەممە قىلىقلىرىغا بۇ ئادەم ئەگىشىدۇ دېگەن گەپ بولدى. ئەگىشىش ئۈچۈن قانداق قىلىدۇ؟ بۇ ئادەم قالايدۇ ئىمامغا. مانا ئىمامغا نېمە قىلىش كېرەك؟ قالاشچۇ كېرەك. بۇنى نېمە قىلىدۇ؟ ئاساسچۇ دەيدۇ. يەنى ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچۇ، مېنىچۇ، مانا بۇ. ئەمدى بۇنىڭغا قاراپ بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى، مانا ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئىمامغا قارامدۇ ياكى نەگە قارايدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئازراق ئوخشىمىغانچۇ ئىختىلاپچۇ بار. ما ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە ئىمامغا قاراپ تۇرىدۇ دەيدۇ. بەزى ئالىملارنىڭكى ئۆزى، مانا مەيلى ئىقتىدا قىلسۇن، مەيلى ئايرىم ناماز ئوقۇسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم سەجدە قىلىدىغان يەرگە نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا ئاسمانغا، ئۇ يەر بۇ يەرگە قاراشقىچۇ بولمايدۇ. ئۇ يەر بۇ يەرگە قاراشلىق ئۆزىچۇ بولمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. مانا بۇ ئىقتىدا قىلسۇن ياكى ئايرىم ناماز ئوقۇسۇن، مەيلى ئەر ئايال بولسۇن. مانا بۇ قىيامدا تۇرغان ۋاقتى ئۆزىدە، مانا سەجدە قىلغان يېرىنىڭكى ئۆزىگە نېمە قىلىش كېرەك؟ قاراش كېرەك. مانا بۇ يەرگە قارايدۇ. ئەمدى رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە قاياققا قارايدۇ؟ پۇتىغا قارايدۇ. سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم كۆزىنى يۇمۇۋالماي، بۇرنىنىڭكى ئۇچىغىچۇ قارايدۇ. تەشەھھۇدتا تۇرغان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭ قۇچىقىچۇ قارايدۇ. دەيدۇ، بۇ نېمىشقا؟ بۇ قاراشنىڭكى ئۆزى نامازدىكى بولغان بىر خۇشۇنىڭكى نېمىسى؟ ئالامىتى. خۇشۇ نامازنىڭ ئىچىدە نېمە ئۇ؟ ئەڭ مۇھىم. مۇھىم بولغاندىكىن مۇشۇ ئىشنىچۇ قالايدۇ، مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا سالاتۇل كۇسۇپتا، كۆردۈم مەن دوزاخنى. مېنى سۇندۇردى، شۇ دوزاخنىڭ بەزىسى بەزىسىنى نېمە قىلىدۇ؟ سۇندۇردى. ئول بىر زاماندىكى كۆردىڭىزلەر مېنى، مەن نېمە قىلىمەن؟ كەينىگىچۇ داچىيمەن. يەنى كەينىگىچۇ تەخىر بولىمەن. مېنىڭكى تەخىر بولغانىمنى سىلەر كۆردۈڭلار. كۆرگەن ۋاقتى ئۆزىدە مېنى دوزاخنى ئۆزىنى كۆردۈم. كۆرۈپ ئوتنىڭ ئۆزى بىر-بىرسى خاتەمە، يەنى سۇندۇرىدۇ دەيدۇ، يەنى ئاشۇ گۈلۈپ يەپ، بىر-بىرسى سۇندۇرۇپ، ئاشۇ قارتقاندەك. مەن مۇشۇنداق قالغىنى مەن نېمە قىلدىم؟ مەن شۇنىڭ ئۈچۈن كۆردۈم. شۇنى كۆرۈپ، مەن شۇڭا كەينىمگە نېمە قىلىپ كەتتىم، داجىپ كەتتىم. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى دېگەنتى، دەپ ئائىشە مۇشۇنداق دېدى. يەنى بۇ ھەدىستە نېمە چىقىدۇ؟ بۇ يەردە ھىنە رەئەيتۇمۇنى دېگەندىن كېيىن، ئۇ بىر ۋاقىتتىكى سىلەر مېنى كۆرىسىلەر. سىلەر مېنى كۆردۈڭلار. مېنى كۆردۈڭلار دېگەندىن كېيىن، يەنى دېمەك، جامائەتنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلىپ تۇرىدىكەن؟ قاراپچۇ تۇرىدىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئىقتىدا قىلغان ئادەمنىڭ ئۆزى ئىمامغا نېمە قىلىش كېرەك؟ قاراشچۇ كېرەك. مانا ئىمامغا قاراش ئىمكان بولسا، مانا شۇ كەينىدە تۇرۇپ، مۇنداق قارىغان بولسا، ئىمامغىچۇ قاراشچۇ كېرەك، دىققەت قىلىپ قاراش كېرەك. ئەگەر ئىمامغا قاراش ئىمكان بولمىسا، قانداق قىلىدۇ؟ مەسىلەن، ئىككى سەپ ناھايىتى ئۇزۇن. ئۇ چاغدا مۇنداق قارامدا بولمايدۇ. ئۇنداق بولغاندا ئىككىنچى، ئۈچىنچى سەپ، مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزى، مانا ھازىر ئاۋاياتتا دېگىنىمىزدەك، مانا سەجدە قىلغان يەرنىڭكى ئۆزىگە نېمە قىلىش كېرەك؟ قاراپچۇ تۇرۇش كېرەك. مانا بەزى ئادەملەر بار، مۇنداق ئايزىگە، مايزىگە قاراپ قويىدىغان. مانا بەزى ئۆلىمالىرىمىز دېسە، ئاشتاق قارىسىمۇ بولىدۇ، يا قارىمىسىمۇ بولىدۇ، دەپ مۇنداقچۇ قارىغانچۇ ئادەملەر بار ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. مانا ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسا، دېدى مۇسا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋاھىد، دېدى ئابدۇلۋاھىد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمەش. مانا ئەمەش بولسا ئۇمارە ئىبن ئۇمەيردىن. بۇ ئادەم بولسا ئەبۇ مەمەردىن. دېدى ئەبۇ مەمەر، دېدۇق بىز خەبباب ئىبن ئەرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇغا. ئايا بۇ، ئايا بەرەمتى پەيغەمبىرىمىز، ئايا بولامتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇمتى پېشىن ۋە ئەسىردە مانا بىر نەرسە ئوقۇمتى دېدۇق. دېسەك، دېدى بۇ ئەبۇ مەمەر خەبباب، مەن ئەئە ئوقۇيتتى دېدۇق. دېسەك، دېدۇق بىز. دېگەندىن كېيىن دېدۇق، بىمە كۇنتۇم تەرىفۇنە زالىك. مانا نېمە بىلەن بىر تېڭىسىلەر، مانا نېمە قىلىسىلەر، بۇلار سىلەر شۇنى تونۇيسىلەر دېدى. يەنى، سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىيامنىڭكى ئۆزىدە بىر نەرسە ئوقۇغانلىقىنى مەن، بۇ مەخپىي نامازنىڭكى ئىشى. مانا بۇ سىلەر نېمە بىلەن ئوقۇتتۇڭلار دېسە، دېدى خەبباب، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ساقىلىنىڭكى مىدىرىشى بىلەن. پەيغەمبەر ساقىلى نېمە قىلدى؟ ئاشۇ نامازنىڭ ئىچىدە مۇنداق، مۇنداق، مۇنداق مىدىرايتتى، شۇ مىدىرىغانغا قاراپ، بىز ئۇنىڭ ئۈچۈن بىر نەرسە ئوقۇيدىكەن دەيتتۇق. نېمە قىلدۇق؟ بۇنى دەيتتۇق. بۇ يەردە دېمەكچى بولغىنى، يەنى ناماز ئوقۇۋاتقان جامائەت، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىدىكى كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىپ تۇرىدىكەن؟ قالاپ تۇرىدىكەن. قالاپ تۇرغاندىن كېيىن، يەنى دېمەك، جامائەتنىڭكى ئۆزى ئىمامغا نېمە قىلىش كېرەككەن؟ قالاش كېرەككەن. مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقىلىنىڭ مىدىراپ تۇرغاننى قانداق قارىمىسا، قانداق بىلىدۇ؟ ئانداق بولغاندىن كېيىن جامائەت بولغان ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىدىكەن؟ مانا ئىمامغىچۇ قاراپچۇ تۇرۇشچۇ كېرەك. ھەرىكىتىگە ھەممىسىگىچۇ دىققەتچۇ قىپچۇ تۇرۇش كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پېشىن ۋە ئەسىردە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەرسە ئوقۇمتى دېگەندىن كېيىن، دېمەك، شۇ ۋاقىتتىكى ئۆزىدىمۇ، مانا بۇ، چۈنكى پېشىن بىلەن ئەسىرنىڭكى ئۆزى قىرائەتنى مەخپىي ئوقۇيدىغان ناماز. مەخپىي ئوقۇيدىغان ناماز بولغاندىن كېيىن، بەزى ئادەملەر بىر نەرسە ئوقۇمايدۇ دەيدىغان مۇشۇنداق بىر گۇمانچۇ بولغان بولۇشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن خەبباب ئىبن ئەرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن قالغان تابىئىن بولغان كىشىلەرنىڭكى ئۆزى بۇنىڭدىچۇ سورىغان. سورىغاندىن كېيىن جەزمەن بىر نەرسە ئوقۇيدۇ دېدى. ئەمدى بۇ ھەدىستە، ما ھەدىسنىڭ ئۆزىدە بىر نەرسە ئوقۇيدىغانلىقىنىچۇ ئۆزىنىچۇ دېدى. يەنى پەيغەمبەر ساقىلى مىدىراش ئارقىلىق. يەنى دېمەك، بىر نەرسە ئوقۇيدىكەن. يەنى ئۇنى نېمە ئوقۇيدىكەن؟ مانا سۇبھانەكاللا دەيلى، بىزنىڭكى نېمىمىز، ئەئۇزۇ، بىسمىللا، ئەلھەمدۇ، سۈرىچۇ قوشتى دېگەنچۇ گەپ چىقىدۇ. ئەمدى بۇنىڭدا مانا، سۇبھانەكەنى ئوقۇيدۇ، بىسمىللانى ئوقۇيدۇ، دۇرۇت، يەنى زىكىر تەسبىھ ئوقۇيدىغان ئايرىم ھەدىس، يەنى يۇقىرىدا دېيىلگەن. ئۇنىڭدىن باشقا يەنە باشقا ھەدىسلەرچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام بۇخارىيدىن، باشقا، باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى ھەدىسلىرىدە مانا پالانى ئوقۇيتتى، مانداق ئوقۇيتتى دېگەنچۇ ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسلارنى مانا پۇقاھا ئۆلىمالىرىمىز ئۆزى رەتلەپ، ئۇنى تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، مانا پىقھىي كىتابتىكى ئاشۇ دېگەن گەپكە ئاساسەن شۇنداق نېمە قىلىپ قويۇقلۇق، بۇنى رەتلەپ قويۇقلۇق. رەتلەپ قويۇپ، مانا بۇ ھەدىستە مانا ھەر بىر ھەدىسكە قارايمىز. توغرا، ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي قانۇن مەنبەئى قۇرئان بىلەن ھەدىس. لېكىن ھەدىسنىڭكى ئۆزىمۇ مۇشۇنداق مانا ئەمەل قىلىشتا ھەممە ئادەم بۇنىڭ ئۈچۈن قىلىپ بولالمايدۇ. چۈنكى بىر ھەدىس ئانداق دەيدۇ، بىر ھەدىس مانداق دەيدۇ. بۇنى تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، بۇنى رەسمىي يۇغۇرۇپ، بۇنىڭدا ئىجتىھات قىلىپ، بۇنى ھۆكۈم چىقىرىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى سالاھىيىتى كىمگە يېتىدۇ؟ يەنى ئەڭ كاتتا ئالىم بولغان، مۇجتەھىد دەرىجىگە يەتكەن ئالىملارنىڭكى نېمىسى ئۇ ئىشى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھەججاج. دېدى ھەججاج، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە. دېدى شۇبە. خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ ئىسھاق. دېدى ئەبۇ ئىسھاق، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن يەزىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن خۇتبە ئوقۇيدۇ. ئۇ، ئابدۇللا، خۇتبە ئوقۇيدۇ. دېدى، بۇ ئابدۇللا، ھېس پەرق بىزگە بەرا. ۋە بىرتى بۇ بەرا غەيرى كەزۇب، يالغانچى ئەمەس. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ساھابىلىرى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلمايتتى؟ يالغانچى قىلمايتتى. يالغانچى گەپ قىلمايتتى. مانا بۇ يەردە ئالاھىدە بۇنى دەپ قويۇشى، بۇ باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا تۆۋەندىكى گېپىگە مۇشتاقچۇ دېگەن گەپ. يەنى دېمەك، بۇنىڭكى مەزمۇنى باشقا بىر گەپ بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا ما گەپنىڭكى ئۆزىدە ساھابىنىڭكى ئۆزى مانا ھەرگىز يالغانچى ئەمەس. شۇنىڭ ئىچىدە باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇچۇ يالغانچى ئەمەس. چۈنكى بۇلىنىڭكى يالغانچىلىق دېگەن گەپنىڭكى ئۆزى نە سۆزىدە، ھېچبىر ھەرىكىتىنىڭ ئۆزىدە پىچىلىك بىر نەرسە بولۇپ قالمىغان ھاياتىدا. شۇنىڭ ئۈچۈن بۇلىدىن قالغان رىۋايەتنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى دېگەن بولسا، بۇنى جەزمەن نېمە قىلىمىز ئۇنى؟ مانا دېدى دەپ پەيغەمبەر ئەينەن دېدى دەپ بۇنىچۇ ئېتىقاد قىلىپ، بۇنى قوبۇل قىلىپ ئەمەل قىلىشىمىزنىڭكى سەۋەبىچۇ شۇ. ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا قۇرئانى كەرىم چۈشتى. چۈشكەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا 30 پارە قۇرئان چۈشۈپ بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ھاياتىنى رەسمىي تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ۋاپات بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن ساھابىلەرچۇ قالدى. مانا ساھابىلەرنىڭكى ھەر بىرى مانا ئۆزىنىڭكى كۈچى يەتكەن قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا ۋەھىي ئارقىلىق مانا چۈشكەن قۇرئانى كەرىمنى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزى قىلغان ۋە بۇيرۇغان قۇرئانى كەرىمنى شەرھلەپ بەرگەن سۈننەت ۋە ھەدىسنىڭ ئۆزىنى بۇ كېيىنكى تابىئىنلارغا نېمە قىلدى؟ يەتكۈزدى. بۇنى نېمە قىلدى؟ يەتكۈزدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئامانەت بولۇشىدا، بۇنىڭكى ئەمىن، مەن بۇنى ئىشەنچلىك، يالغان گەپ قىلمايدۇ دېگەنلىكتە ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا شەكچۇ يوق. مانا بىزدىكى ھازىر قۇرئانى كەرىمنى مۇشۇنداق ئاللا تائالادىن چۈشتى دەپ، مانا مۇھەممەد ئەلەيھىسسالامغا مۇشۇنداق ئېتىراپ قىلىشىمىز، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ ساھابىنىڭ ئۆزىمۇ شۇنداق نېمە ئىشەنچلىك، ھېچقانداق بىر ئادەمگە مانا يالغانچىلىق قىلىپ باقمىغان ئادەملەر دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قۇرئان چۈشكەندىن كېيىن ئۇنىڭدا بىۋاسىتە بىز ئالمىدۇق. بىزگە ئەمدى ساھابىلەر ئارقىلىق، ساھابىدىن كېيىن تابىئىن ئارقىلىق، تابىئى تابىئىن قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىزگە نېمە قىلدى؟ بۇ قۇرئانى كەرىمچۇ يەتتى. مانا بۇنىڭدا ئەبۇ بەكىر، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار قۇرئانى كەرىمنى توپلاشتا، ئەڭ ئاخىرقى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ توپلاشتا ھەممە ساھابىلەردىكى بولغان قۇرئانى كەرىم ھەممىنى نېمە قىلغان؟ مانا يىغىپچۇ ئەكەلگەن. بىر مۇسھەپ ئەكەلگەن. ئۇنداق بولغاندىكىن ساھابىنىڭكى، مانا بىزنىڭ قولىمىزغا يەتكەن قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى ۋاي ئاللانىڭكى گېپى دەپ ھەممىمىز بۇنى ئېتىقاد قىلىمىز. ئەمما ساھابىنىڭكى ئۆزى بىزگە يەتكۈزگەن مانا ھەدىسنىڭكى ئۆزىگە بۇنى ئۇنىمايمىز. بۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە پەرق بار؟ توغرا، قۇرئانى كەرىمنىڭكى مانا بىزگە يېتىشتە مۇتەۋاتىر جەھەتتىچۇ يەتكەن. يەنى قۇرئانى كەرىمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ زاماننىڭ ئۆزىدە، ئەينى زاماننىڭ ئۆزىدە ھەم يازىتتى. ھەم نېمە قىلدى؟ ئۇنى كاتىپلىرى بارتى بىر قانچە، بىر تۆت ياكى يەتتە، سەككىز بىر قانچە. بۇنى داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن ۋاقىت دەرھال قىچقىرىپ ئەكىرىپ، مانا پالانى يېزىڭلار، ما ئايەت پالانى ياق قويۇڭلار، مانا ما سۈرە ما ياق قويۇڭلار دېگەن تەرتىپكە ئاساسەن مۇشۇنداقچۇ قىلىتتى. ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئۆزى، مانا جىقلىرىنىڭ ئۆزى ھەممىسى ھاپىز بولاتتى. ھەممىسى ھاپىز بولۇپ، مانا شۇ يامامە ئۇرۇشىنىڭكى ۋاقتىنىڭ ئۆزىدە، ئەبۇ بەكرى زامانىنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە جىق قارىيلار شۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈپ كېتىدۇ. يەنى 70 نەچچە قارىي دەيمىز، يەنى ئۆلۈپ كەتكەندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىم جەملەش مەسىلىسى كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنىڭ ئۆزى بىز ئۇ يازغان ۋاقىت ئۆزىدە ھازىرقىدەك ئۇنداق ئۇ ھېلىقى قەغەز بىر نەرسە يوق. مانا قەغەز بولسا، ئىمكان بولسا قەغەز، تېرە، ياغاچ، قوزاق دېگەن نەرسىگىچۇ يازىتتى. مانا بۇنى ئاساس قىلدى، يەنە قېلىپ قالغان بولسا، يەنە بىر قانچە ساھابىنىڭ ئۆزىدىن بۇنى ئەكىپ، بۇنى تولۇقلاپ، مۇشۇنداق تەتقىق ئۈچۈن مۇجەسسەم قىلىپ، يەنى شەكىل جەھەتتە ئەكەلگەن. مانا بۇنىڭكى ھەممىسى نېمە قىلغان؟ بۇنىڭكى ئۆزى ساھابىلەرچۇ قىلغان. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ساھابىلەر ئاشۇنداق قىلغان دەپ بىر ئايەت يا نېمە بولغان بولسا، بىر قانچە ئەڭ مۇتەۋاتىر دېگىنى، ئەڭ نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان، مانا ئاشۇ ساھابىنىڭ ئۆزى بىر قانچە. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى بىرسى ئايەردە، بىرسى ما يەردە بولسا ياسىسىمۇ. لېكىن بۇنىڭكى ما گەپنى دېيىشىۋېلىشنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئىتتىپاقچۇ يوق. بۇنىڭغا قارىتا ئاندىكى بۇ نېمە بولغان بولىدۇ؟ مۇتەۋاتىرچۇ بولغان بولىدۇ. مۇتەۋاتىر بولۇپ، شۇڭا قۇرئانى كەرىمدىنكى ئۆزىدە قۇنۇ كۈنىمىزگە كەلگۈچىلىك ئاللادىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشۈشتە ھېچقانداق بىر زىر-زېۋەر ياكى ئۇنداق-مۇنداق بىر ھەرپ يا چۈشۈپ قالغان، قوشۇلۇپ قالغان دېگەن نەرسىچۇ يوق. چۈنكى مانا نەچچە مىليون، نەچچە مىليون مانا ئىنسانلارنىڭ ئۆزى، مانا ئەينەن قانداقكى بىز مەغرىبتە قۇرئان قانداق بولغان بولسا، مەشرىقتىمۇچۇ ئەينەن شۇنداق. بۇ يەردە دۇنيانىڭ ھېچقانداق بىر يېرىدە قۇرئانى كەرىمنىڭ بىر ھەرپ، بىر زىر بىر يەرگە نېمە قىلىپ قالمايدۇ، ئوخشىمايدىغان يېرىچۇ يوق. مانا مۇشۇنداق بولۇشنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ مۇتەۋاتىر بولغان بولىدۇ. ئەمدى ھەدىسنىڭكى ئۆزى، شۇڭا ھەدىسنىڭكى ئۆزىدە مۇتەۋاتىر ھەدىسنىڭكى بولۇشى ناھايىتى ئاز. ئەمما مەنىي تەرەپتە مۇتەۋاتىر ئىككى. بىرسى مۇتەۋاتىر لەپزىي، بىرسى مۇتەۋاتىر مەنەۋىي دەيدۇ. مۇتەۋاتىر لەپزىي بولغان ھەدىسنىڭ ئۆزى بىر 17، 18كە چىقىدۇ. يەنى بىر ئازراق. ئەمما مۇتەۋاتىر مەنەۋىي بولغان ئۇمۇ بىر قانچە. يەنى مەنىسى ھەممىسى ئوخشاش، ئەمما بۇنى ئىشلەتكەن ساھابىنىڭكى ئۆزى لەپزىي نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بۇ نېمە ئۇ؟ مەنەۋىي. شۇڭا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى ئەينى زامان ئۆزىدە لەپزى ھەم مەنىسى ھېچقانداق نېمە قىلمىغان، ئۆزگەرمىگەن ھەم مۇتەۋاتىر جەھەتتە بىزگىچە نېمە قىلدى، يېتىپ كەلدى ساھابىدىن دەيمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننى ساھابىگە يەتكۈزگەن. ساھابىدىن مۇشۇنداق نېمە قىلدى؟ يەتكۈزدىچۇ دەيمىز. ئەمما ھەدىسكە كەلگەن ۋاقىتتا ئۆزىدە، ھەدىسنىڭكى ئۆزىدە مۇتەۋاتىر دېگىنىمىز ناھايىتى ئاز. يەنى ئۇنىڭدىكى ساھابىنىڭ دەۋرىدە، ئاندىكى ئۇنىڭدىكى تابىئىن دەۋرىدە مەشھۇر دەيدىغان، مۇستەفىز دەيدىغان ھەدىسلەر بار. مەسىلەن، ئىننەمەل ئەمالۇ بىننىيات دېگەن ھەدىسلەر ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئەل ھالال ۋەل ھارام دېگەن مۇشۇ ھەدىسلەر بۇ مەشھۇر. شۇ ۋاقىت ئۆزىدە مەشھۇر بولغان. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ئىشنى قىلغان ۋاقتى ئۆزىدە ساھابىنىڭ ئۆزى، مەسىلەن، ئايرىم-ئايرىم ياكى بولمايدۇ، جامائەت بىلەن توپلاپ گەپ قىلغان ۋاقتى بىر قانچە ساھابىنىڭكى ئۆزى مۇشۇنداقچۇ قىلغان. بۇ مۇتەۋاتىر بولۇشى بۇ ھەدىسنىڭكى نېمىسى نېمىتى ئاز. بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ھەدىسنىڭكى ئۈستىدە مۇشۇنداق قالايمىقان گەپ قىلىشنىڭ ئۆزىچۇ شۇ. بۇ ھەم ئۆزىنىڭكى مۇشۇ قىلىۋاتقان ئىشنىڭكى ئۆزىگىمۇ زىت. يەنى ساھابىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنى ۋە تەبىئىي تابىئىن ۋە تەبىئىي تابىئىن ئۆزى مۇشۇ بىزگە شۇنداق يەتتى. بۇنى ئۇلىدۇ قوبۇل قىلىدۇ، ئەمما بۇ ھەدىسنى قوبۇل قىلمايدۇ. بۇ قانداق بۇ ئەقىل بۇ؟ يەنى بۇلار ھەم ئۇقمايدۇ، ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە، بۇ كاللەكتە نېمە دەيمىزما، شۇنداق ئەقىلسىز. يەنى باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يالغانچى ئەمەس. كەزۇب دېگەن پەئۇل مەنىسىدە مۇبالىغە. مانا شۇنداق دەپكى جەزمەن بۇ ساھابىلەر بىردىلەر، ئۇلار قاچانكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن نامازنى ئوقۇسا، كۆتۈرتتى ئۇ، ناماز ئوقۇسا، كۆتۈرتتى پەيغەمبەر ئۆزىنىڭ بېشىنى رۇكۇدىن. رۇكۇدىن بېشىنى شۇ كۆتۈرتتى. تۇردىلار ئۇلار، قائىم بولغان ھالەتتە نېمە قىلدى؟ تۇردى. يەنى سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ پەيغەمبەر بېشىنى كۆتەرگەن ۋاقتى ئۆزىدە بۇ ساھابىنىڭ ئۆزىچۇ ئۆرە تۇرتتى. ھەتتاكى كۆردىلەر ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى جەزمەن سەجدە قىلدى. سەجدە قىلدى دېگەن قەدەر تىككىدە تۇرتتى. ما بۇ رۇكۇدىن كېيىن، رۇكۇنى، بەشنى كۆتەرگەندىن كېيىن سەجدە قىلىشتىكى ئارىلىقىدا قانداق قىلىمىز؟ مانا بۇنى دەۋاتىدۇ. مانا بۇنى دەۋاتىدىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ساھابىنىڭ ئۆزى رۇكۇنى باش كۆتەرگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇكۇ باشلاپ كېتىپ، ئاللاھۇ ئەكبەر دەپ ئارقىدا ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ رۇكۇچۇ قىلدى. دەيدۇ. بۇ نامازنىڭ نېمىسى ئۇ؟ ئاداب ئەخلاقى. يەنى بەزى ئادەملەر بار. يەنى ئىمام نېمە قىلىپ بولسا، ھەتتا مانا ئالدىدا باشنى كۆتۈرىدىغان ھەم قويىدىغان، مانا يۇقىرى دەپ ئۆتۈلدى، ئېشەكنىڭكى سۈرىتى ئوخشاش بولۇپ كېتىدۇ دەپ. بۇ ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. بۇنداق بىر نەرسىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇ يەردە ساقلىنىشىمىز چوڭ كېرەك. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ ھەدىسنى بۇ يەردە كەلتۈرۈشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بېشىنى رۇكۇدىن كۆتۈرتتى. بۇلار قائىم بولۇتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلغان قەدەر دېگەن گەپنىڭ ئۆزى، دېمەك، يەنى نېمە قىلدىكەن؟ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قاراپچۇ تۇرىدىكەن دېگەنگە شۇ گەپ چىقىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىسمائىل. دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلدى مالىك، مالىك بولسا زەيد ئىبن ئەسلەمدىن، زەيد ئىبن ئەسلەم بولسا ئەتا ئىبن ياساردىن. مانا ئەتا ئىبن ياسار بولسا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئابدۇللا. كۈن تۇتۇپ كەتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا كۈنچۇ تۇتۇلغان ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنچە نامازچۇ ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، كۆردۇق بىز سىلىنى، بىر نەرسىنىڭكى ئۆزىنى سىلىنىڭكى جايلىرىدا نېمە قىلىلا، ئالىلا. بىر نەرسە مۇنداق ئالىلا. ئاندىن كېيىن كۆردۇق بىز سىلىنى تەكەككە، ئارقىغا نېمە قىلىلا، مۇنداق مۇنداقچۇ يانىلا. بۇ نېمە قىلغان قىلىقلىرى بۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن كۆرسىتىلدىم مەن جەننەتنى. يەنى ئۇرىتۇ، رائا دېگەن نېمە قىلدى؟ كۆردى. بۇ ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان نېمە؟ ئەپئال قۇلۇپنىڭ قاتارىدىن. ماۋۇ ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان ئەپئال قۇلۇپنىڭكى ئۆزىنىڭ، ئۇنىڭكى ئالدىغا بىر ھەمزە ياكى بىر پەئەلە بابىغا ئەكەلسەك، بۇ ئۈچ مەپئۇلغا تاجاۋۇز قىلىدۇ. ئۈچ مەپئۇلغا تاجاۋۇز قىلغاندىن كېيىن، يەنى، دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ ئۈچ مەپئۇلغا تاجاۋۇز قىلغان پېئىلنىڭ ئۆزى بىر ئالتە، يەتتە مۇچە نېمە بار؟ پېئىللار بار. ئەمدى ما يەردە ئۇرىتۇ دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ كۆرسىتىلدىم دېگەن، كۆرسەتتى ماڭا، كۆرسەتتى ئاللا تائالا ماڭا جەننەتنى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى جەننەتنى ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ كۆرسەتتى. ئەمدى ئا ھەدىسىم دېدى، ما ھەدىسىم دېدى. بۇ ئاساسەن سالات، يەنى كۈن تۇتۇلغان ۋاقتىمىز بولغان ۋەقە ئىكەن. چۈنكى كۈن تۇتۇلۇشنىڭ ئۆزى بۇ، مانا قۇرئانى كەرىم ھەم مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، ئاللانىڭكى كۈچ-قۇدرىتىنى بىلدۈرىدىغان بىر نېمە ئۇ، بىر نېمە ئالامەت. بۇ نېمە؟ بۇ مۆجىزە. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنىچۇ شۇنداقچۇ دېگەن گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق ناھايىتى بەك ئېچىنىش ئاشۇنداق ئەھۋال بولغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام جەننەتنىچۇ كۆرسەتكەن. جەننەت ئۇ روھىي دۇنيا، ئۇ دۇنيادا. ما دۇنيادىچۇ يوق. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق كۆرسەتكەندىكىن بۇ كۆرگىنى راست. بىز بۇنى نېمە دەيمىز؟ بۇنىڭغا ھەق دەپچۇ ئىشىنىمىز. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدىم دەيدۇ ئېلىشنى، شۇ جەننەتتىن بىر ساپنى. تاناۋالتۇ، تاناۋالتۇ دېگەن گەپ، تاناۋال، يەتاناۋالۇ دېگەن گەپ، مەن سۇنۇپ ئالدىم دېگەن گەپ. بۇ يەردە سۇنۇپ ئېلىپ بولسا، بۇ ئېلىپ بولدى دېگەن گەپنى بىلدۈرىدۇ. بۇ ئۇنداق ئەمەس. يەنى سۇنۇپ ئېلىشنى مەن ئىرادە قىلدىم. مەن ئالايمىكىن دەپ، كاپپىت ئالايمىكىن دېدىم دېگەن گەپ بولدى. چۈنكى ما تۆۋەنكى ھەدىس بۇنىڭ ئۈچۈن توغرىچۇ كەلمەيدۇ. ئەمدى ئېلىپ بولغاندىن كېيىن دېگەن گەپنىڭ ئۆزىنى مەن ئېلىپ بولدۇم. ۋە ئىگە ۋەلەۋ ئەخەزتۇ دېگەن گەپ ئەمدى بۇ يەردە مۇنىڭ بىلەن شۇڭا ئېلىشنى ئىرادە قىلدىم دېگەن دەيمىز شۇڭا. بىر ساپنى شۇ جەننەتتىن ئېلىشنى نېمە قىلدىم؟ سۇنۇپ مۇنداق ئېلىشنىچۇ ئىرادىچۇ قىلدىم. قىلىپ شۇنىڭ بىلەن ئالمىدىم ئۇنى دەيدۇ. ۋە ئەگەر چەندىكى ئېلىپ قالسام مېنى، سۇنۇپ شۇنى ئېلىپ قالسام، ھەر ئاينى يەيتتىڭ سىلەر، مېنى شۇ ساپتىن ما باقىيەتى دۇنيا. دۇنيا باقىي قالغان مۇددەتتە بۇ جەننەتنىكى، بۇ ساپنىكى ئۆزىنى، يەنى ئۆزۈمنىڭ سېپىنىڭ ئۆزىنى مۇشتاقچۇ يەيتتىڭلار. قىيامەتكىچە يەيتتىڭ، تۈگىمەيتتى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ نېمە قىلدى بۇنى؟ دېدى، دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ راست. ئەمدى بۇ يەردە ئاساس بولغىنى، بۇ يەردە، ئاساس دېگىنى، يەنى بۇ يەردىكى، ئاساس دېگىنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە ئاشۇ بىر نەرسە ئالغانلىق، كىم بولغانلىقى ئۆزى ساھابىلەر نېمە قىلغان، بۇ يەردە كۆرگەن. مانا كۆرگەن ئېتىبار بىلەن شۇ ئىقتىدا قىلغان ئادەم ئىمامغا قاراپچۇ تۇرۇشى كېرەك، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇھەممەد ئىبن سىنان، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە پۇلەي، دېدى پۇلەي، ھەدىس بايان قىلىپ بىزگە ھىلال ئىبن ئەلى، بۇ ئادەم بولسا ئەنەس مالىكتىن، دېدى ئەنەس، ناماز ئوقۇپ بەردى بىز ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇپ بەردى. ئاندىن كېيىن ئۆرلىدى، رەقا يەرقۇ. ئاندىن كېيىن ئۆرلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرگە. رەقا يەرقۇ رۇقيەن، يەنى ئۆرلىدى دېگەن گەپ، تەرەققى يەتەرەققا، تەرەققا يەتەرەققى، تەرەققا يەتەرەققا دېگەن نېمە؟ ئۆرلىدى دېگەن گەپ. بىز ئۇنى نېمە دەيمىز؟ تەرەققىيات، يەنى ئۆرلەش دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن مەسچىتنىڭ قىبلە تەرىپىگە قولى بىلەن نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. بىر نەرسە مۇنداق قىپتۇ. قىپ ئاندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ناماز ئوقۇپ بولۇپ، قىپ بولغاندىن كېيىن، جەزمەن كۆردۈم مەن ھازىر، ئۇ بىر زاماندىكى ئوقۇپ بەردىم مەن سىلەر ئۈچۈن نامازنى. ناماز ئوقۇپ بەرگەن ۋاقتىمىزدا مەن ھازىر كۆردۈم مەن، جەننەتتە دوزاخنى نېمە قىلدىم؟ كۆردۈم. دېدى. مانا ئوخشىتىلغان ھالەتتە بۇ جەننەت بىلەن دوزاخ، مانا مۇشۇ تامنىڭكى تەرىپىدە. مانا مۇشۇ تامنىڭ تەرىپىدە جەننەتتە دوزاخنى ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ مانا بىر شەكىلدە كۆرسەتتى. بەس كۆرمىدىم مەن بۈگۈنكى كۈنگە ئوخشاش ياخشىلىق ۋە يامانلىقتا بۈگۈنكى كۈنگە ئوخشاش شۇنداق بىر مەنزىرىنى نېمە قىلمىدىم؟ كۆرمىدىم. بۈگۈنكى كۈندىكىدەك ياخشىلىقتا ئاجايىپ ياخشى، يامانلىقتا بولغان ئاجايىپ يامانلىق بىر نەرسىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلمىدىم؟ كۆرمىدىم دەپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ گەپنىڭ ئۆزىنى مەن ئۈچ قاتار نېمە قىلدى؟ دېدى دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە پەلەم ئەرا كەل يەۋمى فىل خەيرى ۋە شەررى دېگەن گەپ. يەنى مەن كۆرمىدىم بۈگۈنكى كۈنگە ئوخشاش ياخشىلىق ۋە يامانلىقتا نېمىنى، بۇنىڭكى مەپئۇل مەھزۇپ. بىر مەنزىرىنى، بىر خىل كۆرۈنۈشنى. ياخشىلىقتىمۇ بەك ياخشى، نېمە ئۇ؟ جەننەت. مانا يامانلىقتىمۇ ئاجايىپ يامانلىق، قورقۇنچ، ئۇ نېمە؟ دوزاخ. مانا مۇشۇ نەرسىنى نېمە قىلدىم؟ مەن كۆردۈم، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ دېدى. دېدى. يەنى دېمەك، مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىنى مۇنداق سۇنغانلىق، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغانلىق دېگەننىڭ ئۆزىنى، مانا ساھابىلەرنىڭ ئۆزى كەينىدە تۇرۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىقتىدا قىلىپ تۇرۇپ، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى، بۇنىچۇ، كۆردى. كۆرۈپ، ئاندىن كېيىن مۇشۇنى رىۋايەت قىلدى. ئاندىن كېيىن نېمە گەپ چىقىدۇ ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە؟ مانا ئىقتىدا قىلغان ئادەم ئىمكان بار، يېقىن بولغان بولسا، نېمە قاراش كېرەك؟ مانا ئىمامغىچۇ قاراپچۇ تۇرۇش كېرەك، دەيدۇ ئىمام بۇخارىي. بابۇ رەفئىل بەسەرى ئىلەس سەمائى فىس سالاتى. مانا بۇ كۆزنى كۆتۈرۈشنىڭكى بابىدۇر ئاسمانغا نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئاسمانغا كۆزنى كۆتەرسە بولامدۇ، بولمامدۇ؟ يەنى بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. قايا قاراش كېرەك؟ يا ئىمامغا ئىقتىدا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ياكى بولمايدۇ سەجدە قىلىدىغان يېرىگىچۇ قاراش كېرەك. ئىككى تەرەپكە ئۇ يۈز بۇ يۈز قاراشقىچۇ بولمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، خەۋەر بەردى بىزگە يەھيا ئىبن سەئىد، دېدى يەھيا، ھەدىس بايان قىلدى بىزگە ئىبن ئەبى ئەرۇبە. دېدى بۇ ئىبن ئەبى ئەرۇبە، ھەدىس بايان قىلدى بىزلەرگە قاتادە. شۇنداق دەپ جەزمەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئەنەس ئۇلارغا ھەدىس بايان قىلىپ بېرىپ دېدىكى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە بىر مۇنچە قەۋملەرنىڭ ئەھۋالىكى كۆتۈرىدۇ، ئۇلار ئۆزىنىڭ كۆزلىرىنى ئاسمان تەرەپكە كۆتۈرىدۇ ئۆزىنىڭ نامازلىرىدا. بۇ نېمە ئۇنداق قىلىدۇ بۇلار؟ دەپ پەيغەمبەر كايىپ، مانا ئاچچىقى كېلىپچۇ بۇ گەپنى شۇ دەپ كەتتى. شۇنىڭ بىلەن ناھايىتى قاتتىق بولدى پەيغەمبەر سۆزى بۇ ھەقتە. مانا ئاسمانغا كۆتۈرۈش نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، مانا ئىمامغا يا سەجدە قىلغان يەرگە قاراپ جىممىدە تۇرماي، ئاسمانغا مۇنداق قاراپ قويۇشنىڭ ئىشى، مانا بۇ توغرىدا پەيغەمبەر ناھايىتى ئېغىر بولدى، قاتتىق بولدى دەيدۇ. نېمە قىلدى، نېمە ئۈچۈن قانداق قىلدى دەپ. مانا نېمە دېدى ھەتتاكى ئېغىر بولۇپ، ھەتتاكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن قەسەم ئاللاغىكى يانىدىلەر ئۇلار مانا بۇ ئىشتىن. مانا بۇ ئىشتىكى ئاسمان تەرەپكە قاراشتىن نېمە قىلىدۇ؟ يانسۇن، يانىدۇ. ئەگەر ياكى يانمايدۇ. ئەۋ. ياكى جەزمەن ئېلىپ قېچىلىنىدۇ بۇلارنىڭكى كۆزلىرىنى. يا دېگەن گەپ، يەنى بۇنى يېنىش كېرەك ئاسمان تەرەپكە قاراشتىن. ئەگەر بۇ ئادەملەر ئەگەر ئاسمان تەرەپكە قارىمىسا، بۇنىڭكى كۆزىنى ئېلىپ قېچىپ، يەنى ئاللا تائالا بۇنىڭكى ئاسمان تەرەپ قارىدىڭمۇ، سەن نېمە ئۈچۈن ئىمامغا ياكى پەسكە سەجدە قىلغان يېرىڭگە قارىمايسەن دەپ، بۇنىڭ كۆزى كور قىلىۋاتىدۇ، قارا قىلىۋاتىدۇ دەپ، مانا پەيغەمبەر مۇشتاقچۇ دەپ كەتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ، مانا ھەدىسكە ئاساسەن، مانا نامازنىڭ ئىچىدە ئۇ يۈزىگە، بۇ يۈزىگە قاراشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. ئەمدى بۇ مەسىلە كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا نامازنىڭ ئىچىدە تۇرغان ۋاقىت ئۆزىدە، مانا ئىقتىدا قىلغان ئادەم، شۇ ئادەم ئۆزى قانداق تۇرۇشى كېرەك؟ مانا بۇنىڭ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىككى تەرەپكە قەتئىي قاراشقا بولمايدۇ. بۇنىڭدا بولۇپمۇ مۈرىسىنى مۇنداق، مۇنداق قىلىشقا ھەم بولمايدۇ. بەزى ئۆلىمالار، مانا بەزى رىۋايەتلەردە ھەم ساھابىنىڭ نېمىسى بار، بىز قارايتتۇق ئىككى تەرەپكە دېگەن گەپ. بۇ مۇشۇنداق تاسادىپىي تۆۋەندە ھەم كېلىدۇ. بۇ ئىككى تەرەپكە قاراشنىڭكى ئۆزى تاسادىپىي جىددىي بىر ئىش يۈز بەرگەن ۋاقىت ئۆزىدە ئىككى تەرەپنىڭ مۈرىسىنى مىدىراتمايلا ئىككى تەرەپ مۇنداق قارىشىچۇ بولىدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ. مانا بېشىنى ھېچقانداق قاراتماي كۆزىنىڭ ئىچكى جىددىي بىر ئىش بولۇپ قاپتۇ، يورۇقدا. ئىككى تەرەپكە مۇنداق، مۇنداق قارىشىچۇ بولىدۇ. ئەڭ مۇۋاپىق بولغىنى قانداق قىلىش كېرەك؟ ھەرگىزچۇ قارىماسلىقىچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ بەك مۇھىم. ئەمدى يەنتەھۇننە دەيدۇ. لام دېگەن يەنى، ئالدىغى بابتا دەپ ئۆتۈلدى. ئەمدى يەنتەھۇننە دېگەن نېمە گەپ؟ يەنتەھۇنە دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى نۇنى تەكىت كىرگەندىن كېيىن ئۇ يەردە، ۋانىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىمىز يا چۈشۈرۈۋاتىمىز. شۇنىڭ بىلەن، يەنتەھۇننە دەپ ئايەت پەش بولىدۇ، بۇ جەمئىي بولىدۇ. بۇ يەردە لەتۇختەفۇننە، لەتۇختەفۇننە مەجھۇل، ئەبسارۇھۇم، بۇنىڭكى مەپئۇلى. ئۇنداق بولغاندىن كېيىن خەتەپە يەختۇپۇ دېگەن ناھايىتى تېز سۈرئەتلىك بىلەن بىر ئادەمنىڭكى كۆزىنى شۇنداق، يەنى ئۇ يۈزىگە، بۇ يۈزىگە مۇشۇنداق ئېلىپ قاچقانلىقىنىڭ ئۆزىنى، يەنى نېمە دەيدۇ ئۇنى؟ بىر نەرسە كاپپىت ئېلىپ قاچقاننىڭ ئۆزىنى خەتەپە شۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، نامازنىڭكى ئۆزىدە ئۇ يۈزى بۇ يۈزى قاراش، بولۇپمۇ ئاسمان تەرەپ قاراشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. بابۇل ئىلتىفاتى فىسسالاتى. بۇ ئىككى تەرەپكە قاراشنىڭكى بابىدۇر نامازدا. نامازدا ئىككى تەرەپكە قاراشقا بولامدۇ، بولمامدۇ؟ ھە، ماقۇل. ئەمدى نامازغا مەن ئاسمان تەرەپكە قاراشقا بولمايدىكەن. ئەمما ئىككى تەرەپكە قاراشچۇ، ئۇچۇ بولمايدۇ. ئەمدى نامازنىڭ ئۆزىدە ئاسمان تەرەپكە قاراشقا بولمايدۇ. ئەمما ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن دۇئا ۋە ھاكازا قىلىش جەھەتتە، بەزىلەر نېمە دەيدۇ؟ ئاسمان تەرەپ قارىسىچۇ بولىدۇ. چۈنكى ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ناماز ئوقۇشنىڭ قىبلىسى نېمە بولىدۇ؟ كەبە بولىدۇ. دۇئا قىلغان ۋاقتىمىزدا، مانا نامازنى ۋاقىت باشقا ۋاقتىمىزدا دۇئا قىلىدىغان ئادەمنىڭ قىبلىسى ئاسمان بولىدۇ دېگەن مۇنداق بىر نېمە بار، كۆز قاراش بار. چۈنكى مانا ھەممە ئادەم نېمە دەيدۇ؟ ئېتىقادتا ئاللا ئۈستۈن تەرەپتە. چۈنكى ئاللا ئۈستۈن بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇنداق قارىسىچۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ بۇ يەردە مانا قارايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مائىدە ساما بابتا نامازدىكى ئىلتىپات دېگەن ئىككى تەرەپكە مۇنداق قاراش. نىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئىلتىپات دەيدۇ. يەنى نامازنىڭ ئىچىدە ئىككى تەرەپكە قاراشنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇل ئەھۋەس، دېدى ئەبۇل ئەھۋەس، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەشئەس ئىبن سۇلەيم. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا مەسرۇقتىن. بۇ ئادەم بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. دېدى ئائىشە، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نامازدا ئىككى تەرەپكە قاراشنىچۇ سورىدىم. بۇ قانداق ئىش؟ ئادەم نامازدا مۇنداق، مۇنداق، مۇنداق ئىككى تەرەپ مۇنداق قاراپ قالىدىكەن. بۇ قانداق ئىش؟ دېسەم، دېدى پەيغەمبەر، ھۇۋە ئىختىلاسۇن يەختەلىسۇھۇ شەيتانۇ مىن سالاتىل ئەبدى، دېدى. مانا بۇ ئېلىپ قېچىشتۇر. يەنى تېز ئىختىلاسە ياقتىن تېز سۈرئەتلىك بىلەن. مۇشۇنداق ئېلىپ قېچىش، خەتەپە دېگەن ئېلىپ قاچ دېگەن گەپ، پارت ئېلىپ. ما ئىختىلاس دېگەن ھېچقانداق ئاپتوماتىك ئۇقماستىنلا ئىشتىكلا ئېلىپ قاچقانلىقنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئىختىلاس دەيدۇ. يەنى بۇ تۇيۇقسىز ئېلىپ قېچىشتۇركى، ئېلىپ قاچىدۇ بۇ ئىنساننى شەيتان، نېمە قىلىدۇ. بۇ ئېلىپ قېچىشنى شەيتان مانا بەندىنىڭكى نامىزىنىچۇ قىلىدۇ. يەنى شەيتاننىڭكى ئۆزى ئاشۇنداق ئىنساننىڭ دۈشمىنى بولغاندىكىن، بۇ بارلىق ئىشنىڭكى ھەممىسى شەيتانچۇ بار. نامازنىڭ ئۆزى مانا ئىككى تەرەپ قارىماي، ئاسمانغا قارىماي، ئاشۇ ئىمامغا ياكى ئۆزى ئىقتىدا قىلغان بولسا، يا ئۆزى ئايرىم ئوقۇغان بولسا، مانا نېمە قىلىش كېرەك؟ بۇ ئادەمنىڭ ئۆزى سەجدە قىلغان يەرگە قاراش كېرەك. بۇ خۇشۇنىڭكى نېمىسى؟ ئالامىتى. بۇنى بۇزغۇنچىلىق قىلىمەن دەپ، مانا بۇزغۇنچىلىق قىلىمەن دەپ نېمە قىلىدۇ شەيتاننىڭكى ئۆزى؟ بۇنىڭ دۈشمەنلىك قىلىپ، يەنى ئايزىگە، مايزىگە قارىتىشقا مانا ئايات ئانداق بولۇپ قېلىپتۇ. مايادىغا غەپلەت قويۇپ، غەپلەت قويۇپ، ئۇ ئادەمنىڭ قەلبىنى خۇشۇ ۋە تەزەررۇدىن ئىبارەت بولغان بۇ نەرسە مەشغۇل قىلىپ، بۇ نەرسىنى ئۆزى قەلبىگە باشقا نەرسە كۆچۈرۈش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلىدىغان نېمە بۇ ئىش دېمەكچى بۇ يەردە. بۇ يەردە ئەمدى مۇنداق قارىغان ئۆزى شەيتاننىڭ ئۆزى دېگەنمەكچى ئەمەس. يەنى ئۇ ئادەمنىڭكى دۈشمەنلىك قىلىپ، قەلبىنىڭكى ئۆزىنى غاپىل ھالەتكە ئەكىرىپ، مانا بۇ ئاللا ناماز ئوقۇۋاتامدۇ يا نېمە قىلىۋاتىدۇ، ئۇنى ئويلاپ، بارلىق نەرسە قەلبى ئۇنى ئويلاپ، بۇنى ئويلاپ ئاپىرىپ، ئاندىن كېيىن نېمە بوپتۇ دەپ، مانا ئاللانىڭ ئالدىدا تۇرۇۋاتقانلىقىنى، ناماز ئوقۇۋاتقانلىقىنى ئۇنتۇلۇپ، شۇڭا بۇ ئىككى كىشى مۇنداق قاراپ قالىدۇ. مانا بۇ ئاشۇنداق قاراپ قالىش، ئاشۇنداق بولۇشقا نېمە بار، نېمە بولىدۇ؟ ئۇ يەردە شەيتانچۇ سەۋەب بولىدۇ. مانا شەيتاننىڭ نېمىسى بولغان بولىدۇ، بۇ شۇڭا قىلىقىدىن بولىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئىختىلاس دېگەن يەنى ئېلىپ قېچىش. يەنى ئېلىپ قېچىش دېگەن گەپ ناھايىتى ئىشتىك ئېلىپ قېچىپ، زورمۇ زور، يەنى بەمىسى ئۇنى تارتىپ ئاشۇنداق ئېلىپ كەتكەنلىكىنىڭ ئۆزىنى مانا نېمە دەيدۇ ئۇنى؟ ئىختىلاس. شۇ دەيدۇ ئەمدى. مانا شەيتاننىڭكى ئۆزى ئىنساننىڭكى قەلبىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئىككى تەرەپكە مۇشۇنداق مەشغۇل قىلىش، مۇشۇنداق بولغاندىن كېيىن، مانا شۇ مەشغۇل قىلىپ، ئاندىن كېيىن شەيتاننىڭ قىلىقى بولۇپ قالىدۇ بۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككى تەرەپ قارىسىچۇ بولمايدۇ دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قۇتەيبە. دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان. سۇپيان بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇغان ئىدى. بىر يوللۇق، بىر لاتتىدىكى، مانا ئۇ يوللۇق خەمىس ئۈچۈن باردۇر، ئەلەملەر بار، يەنى يوللۇق بار. يەنى ئاق، قارا، بۇنداق يوللۇق بولغان بىر نېمىدە، بىر پالازدا نېمە قىلدى؟ پەيغەمبەر ناماز ئوقۇدى. ئوقۇپ پەيغەمبەر دېدى، شەغەلەتنى ئەئلامۇ ھازىھى دېدى. مەشغۇل قىلدى مېنى ما نەرسىنىڭكى نېمىلىرى، سىزىقلىرى. بىرسى ئاق، بىرسى قىزىل، مۇشۇنداق سىزىقلارنىڭكى ئۆزى مېنى نېمە قىلدى؟ قارا، بۇنى مەشغۇل قىلىپ قويدى. ئانداق بولغاندىن كېيىن ئاپىرىڭلار سىلەر بۇنى ئەبۇ جەھمنىڭ قېشىغىچە ئاپىرىڭلار. ۋە كەلتۈرۈڭلار سىلەر ئەلبىجانىيە دېگەن كىيىمىكى، ئۇ كىيىم نېمىكەن؟ سىدامكەن. ھېچقانداق گۈل ياكى سىزىق بىر نەرسە يوق. مانا مۇشۇنى نېمە قىلىڭلار؟ ئەكېلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، ئىككى تەرەپكە قاراپ قېلىش ئەمەس. ئىككى تەرەپكە قالاپ قالغاندەك ئىشنى قىلىپ قويىدىغان، يەنى خۇشۇ ۋە تەزەررۇدىن ئىبارەت بولغان، مانا ئاشۇ ئاللانىڭ ئالدىدا تۇرىمەن دېگەن مۇشۇ تۇيغۇدىن توسالغۇ قىلىپ قويغان ھەر قانداق بىر نەرسە قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئوبدانچۇ ئەمەس. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزى مانا مۇنداق رەسىملىك، سۈرەتلىك، گۈللۈكچۇ بولماسلىقى كېرەك دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. سىدام بولۇشى كېرەك. ھەرقانچە ھېلىقى مەن نېمە بولۇپ كەتتىم دېسەم، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بوپتۇ يەنى. باشقا ئادەمگە جەزمەنچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نامازنىڭكى ئۆزىنى ناھايىتى بەك مەن مۇۋاپىق، مانا شۇ رەسمىي خۇشۇ تەزەررۇ شەكلىدە ئوقۇش ئۈچۈن بۇ ئاشۇنداق ئۇنىڭغا سەۋەب قىلغان، ئۇنىڭغا تەسىر قىلىدىغان ئۇنداق ئىشلارنى شۇ قىلماسلىق كېرەك. ئۇنىڭ ئۈچۈن جاي نامازنى، ناماز ئوقۇيدىغان جاينىڭ ئۆزىنى سىدام، ھېچقانداق بىر ئادەم دىققىتىنى قوزغىمايدىغان بىر نەرسە شۇ بولۇشى كېرەك. شۇڭا مانا بۇرۇنقى ئالىملىرىمىز، كىشىلىرىمىزنىڭ ئۆزى مانا جاي نامازنىڭ ئۆزى گۈللۈك بولسا بولمايدۇ، ئالدى گۈل بولۇپ قالسا بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. بۇ بىر باب. ئايا قالامدۇ ناماز ئوقۇغان ئادەم بىر شەيئىگىكى چۈشىدۇ ئۇ شەيئى ئۇ ئادەمگە. ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە. ناماز ئوقۇغان ۋاقتى جىددىي بىر ئەھۋال يۈز بەرگەن بولسا، شۇنىڭكى جەھىتىدە ئىككى تەرەپ قالسا بولامدۇ، بولمامدۇ؟ ئا يەردە مۇتلەق قالىشقا بولمايدۇ. ما يەردە تاسادىپىي ئەھۋاللار يۈز بېرىپتۇ. شۇ چاغدا قالسا بولامدۇ، بولمامدۇ؟ ياكى كۆرۈپتۇ ئۇ ئادەم بىردە بىر شەيئىنى. مەيلى ئۇ ئادەم قانداقلىكى بولمىسا بىر شەيئىنى كۆرۈپتۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە. شۇ چاغدا قالسا بولامدۇ، بولمامدۇ؟ ياكى كۆرۈپتۇ ئۇ ئادەم بىر تۈكۈرۈكنى مەسچىتنىڭكى قىبلە تەرەپتە ناماز ئوقۇۋېتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاۋۇ تۈكۈرۈككە قاراپ، ۋاي تۈكۈرۈك ئاشۇ باركەن دەپ، مانا مۇشۇنداق قاراپ ئاشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا بۇنداق بىر ھېچقانداق بىر ئىش يۈز بەرمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق قاراشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. دېدى سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. قارىغان ئىدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلغان؟ كۆرگەنتى، دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە بۇ ھەدىسنىڭكى ئۆزى، مانا بۇ مەشھۇر بىر ھەدىس. ما ھەدىسنىڭكى ئۆزىدە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ۋاپات بولۇشنىڭ ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىر قانچە كۈن، 5 كۈن شۇ مەسچىتكە چىقالمىدى. چىقالمىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاخىرقى كۈنى ئۆزى نېمە قىلغان؟ چىققان. مۇشۇنى يۇقىرىقى يەنە مەشھۇر ھەدىسنى كەلتۈرسىمۇ بولغان. ئەمما ئىمام بۇخارىنىڭ ئادىتى مۇشۇ. چۈنكى مانا بىر رىۋايەتتە ئەمدى، رىۋايەت بولغان مۇئەللەق بولسىمۇ، يەنە بۇنىڭكى رىۋايەت قىلغان ھەدىس جىق دەپ مۇنداقچە كۆرسىتىۋاتىدۇ ئەمدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەبۇ بەكرى شۇ كۆرگەن. كۆرگەن ۋاقىت قانداق كۆرگەن؟ مانا ئاشۇنداق بىر ئىش يۈز بەردى. بىر ئىش يۈز بەرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قاراپ كۆرگەنتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قارىشى نېمە بولىدىكەن؟ نامازنى ئىسلاھ قىلىدىغان، نامازنى ياخشىلايدىغان ئىش بولغان بولسا، قارىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قۇتەيبە سەئىد، دېدى قۇتەيبە. ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن، مانا ئىبن ئۆمەر كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، شۇنداق دەپ جەزمەن شەن كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ماڭقىنى مەسچىتنىڭ قىبلە تەرىپىسىدە كۆردى. ۋە ئۇنىڭكى پەيغەمبەر مانا ناماز ئوقۇۋاتىدۇ، ئادەملەرنىڭكى ئالدىدا ئىمام بولۇپچۇ نامازچۇ ئوقۇۋاتىدۇ. شۇنىڭ بىلەن سۈركىتتى. سۈركىدى پەيغەمبەر بۇ ماڭقىنى. يەنى ئېپ مۇنداق تارتىپ ئېپ سۈركىپچۇ قىلدى. سۈركەپ يوق قىلدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئۇ بىر زاماندىن كېيىن نېمە بولدى؟ نامازغا قايتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ قىبلە تەرەپتە تامدا ئاشۇنداق بولغانلىقىنى كۆرۈپتۇ. كۆرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ما يەردە بىر ئىش يۈز بەرسە قارا دەيدۇ. قاراشقا مېڭىپ مېڭىشمۇ بوپتۇ ئەنە. بۇنداق قىلغان بولسا، چۈنكى نامازنى ئىسلاھ قىلىش مەسىلىسى. نامازنى ياخشىلاشنىڭكى ئىشى بۇ بۇنداق بولسىچۇ بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپ بولغان ۋاقتى دېدى، جەزمەن سىلىنىڭ بىرىڭلار قاچانكى بولسا، نامازنىڭ ئىچىدە بولسا، جەزمەن ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى يۈز تەرىپىدە بولىدۇ. مانا ناماز ئوقۇغاندا شۇنداق تۇيغۇدا بولۇڭلار. شۇنداق تۇيغۇدىچۇ بولۇش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن، مانا مىش قىلمىسۇن، سىلىنىڭ ھېچقانداق ئادەم ئۆزىنىڭكى يۈز تەرىپىگە نامازنىڭ ئىچىدىچۇ ئۇنداقچۇ قىلمىسۇن. ماڭقا بىر نەرسە تۈكۈرۈپ، بىر نەرسە ئۇنداق قىلىپ قويمىسۇن. چۈنكى نېمە دېگەن گەپ؟ بىز ناماز ئوقۇدۇق دەپ قىبلىگە قارىغىنىمىز، يەنى گويا بىزنىڭكى ئالدىمىزدا مۇشۇ تەرەپتە ئاللا بار دېگەن گەپ. يەنى كەبىنىڭ ئۆزى، مانا ئاللانىڭ ئۆيى بولسىمۇ، مانا ئاللا تائالا مانا ئىنسانلارنىڭ ئۆزى ماددىدىن يارىتىۋاتقاندىن كېيىن، مانا تۇپراقتىن، توپىدىن ياراتقاندىن كېيىن بۇ جىسىمنىڭ ھەممىسى مۇشۇ تۇپراقتىن پەيدا بولغان نەرسە. پەيدا بولغان نەرسە بولغاندىن كېيىن بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ شۇ كۆزى كۆرگەن، قۇلىقى ئاڭلىغان نەرسىنىچۇ ئۇنى بىلىدۇ. ئەمما يەنە بىر نەرسە روھىي دۇنيانى بىلمەيدۇ. مانا ئاللا تائالا بۇ ئېتىبار بىلەن ئاللا مانا ئىنسانلارغا مانا يەر شارىنىڭكى مەلۇم بىر يېرىدە، يەنى مەككىدە كەبە دېگەن جىسىمدىن ياسالغان بىر نېمىنى، ئۆينى مېنىڭ ئۆيۈم. مۇشۇ ئۆيگە قارىساڭلار، سىلەر مۇشۇ كۆزۈڭ كۆرمىسە بولمايدىغان بولغاندىكىن، مەن مۇشۇ ئۆيگە قارىساڭلار، مەن ئاشۇ يەردىچۇ بار. ماڭا قارىغاندەكچۇ بولىسىلەر، دەپ، مانا يەر شارىنىڭكى ئىچىدە پەقەت شۇ جاينىڭ ئۆزىگە قاراشقا ئۇ يەرگىچۇ رۇخسەت قىلدى. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر يەرگە ئۇ يەرنى ھۆرمەتلەپ ياكى ئۇ يەرنى مانا كاتتا بىلىپ، ئۇ يەرگە قاراپ ئىبادەت قىلىدىغان ۋە ئۇ يەرنى ھۆرمەتلەيدىغان ئىشچۇ قەتئىيچۇ بولمايدۇ. شۇڭا كەبىنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ يەرگە قاراپ ناماز ئوقۇشنى يول قويدىچۇ شۇ. تارىختىن بۇيان پەيغەمبەر ئىشتاق بولغان. چۈنكى ئۇ چاغدا ئاللا بار دەپ ئىشىنىمىز. ئاللا بار دەپ ناماز ئوقۇشقا ئىشەنگەن ۋاقتىمىزدا ئاللاغا بىز ئىبادەت قىلىش قانداق قىلىمىز؟ قانداق قىلىمىز؟ ئۇنداق بولغان بولسا، ھەر ئادەم ئاللا بار دېگەن پۈتۈن دۇنيادا مەۋجۇت، بار زادى مەۋجۇت، بىلدۈرىمىز. بىز بىلدۈردۇق. ئانداق ناماز ئوقۇمىساق، بۇ يەرگە قارىمىساق بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا پەقەت شۇ كەبىگە قارىساڭلار، شۇ چاغىمىزدا بولمىسا ئۇ جىسىم. شۇ بەزى ئالىملارنىڭ ئۆزى بۇنى مەسخىرە قىلىپ، بۇ ھېلىقى مۇناپىقلار، بۇمۇ مۇشرىك، بىر تامغا قىلدۇرغانغۇ ئۆيگە دەپ مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. مانا مۇشۇنى قىلىشنىڭكى ئۆزى بىر رۇخسەت بەرگەنلىك جەھىتىدىن ئۇ يەرگە بىز شۇڭا نېمە قىلىمىز، يا قەبلىچۇ قىلىمىز. مانا بۇ ئېتىبار بىلەن مانا ئاللا تائالا بولمىسا ئۇ يەردە يوق. مانا ئۇ يەردە ئاللا زادى ئۇنىڭ ئىشى تۇرمايدۇ. يەنى ئۇنىڭ ئىشى بىر بوشلۇق بىر يەرچۇ شۇ. يەنى ئاللا مۇشۇنى بىزگە نېمە قىلدى؟ رۇخسەت قىلدى. مانا قۇرئاندا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىزاھلاپ كۆرسىتىپ بەردى. ئۇنداق بولغاندىكىن بىز شۇ چۈشەنچە بىلەن، شۇ خىل ھېسسىيات بىلەن ئاللا تائالا ئاشۇ تەرەپتە شۇ بار دەپ نېمە قىلىمىز؟ شۇڭا ئىبادەت سىلى قىلدۇق دەپ، ئاللاغا قىلدۇق دەپ ئاشۇ يەرگە شۇ قارايمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمىگە بەرگەن؟ بىزگە رۇخسەت بەرگەن شۇ ئىش. ئۇنداق بولغاندىكىن ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا شۇڭا شۇ قانداق قىلىڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاللا ئاشۇ تەرەپتە بار. شۇنداق چۈشىنىمىز. ئاشۇنداقچۇ، ئاللا بۇنى شۇ نېمە قىلدى؟ مانا شۇنداق رۇخسەت قىلدى. ئانداق بولغاندىكىن ئۇنداق بىر تۈكۈرىدىغان، ئۇنداق بىر ئىشنى ئۇ تەرەپكە شۇ قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. مانا رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى مۇسا ئىبن ئۇقبە، ئىبن ئەبىر زاۋۋاد، نافىدىن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا ئىبن بۇكەير. دېدى يەھيا، ھەدىس بايان قىلدى بىزگە لەيس ئىبن سەئد. بۇ كىشى بولسا ئۇقەيلدىن، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا مانا ئەنەس. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ ئارىدىكى مۇسۇلمانلار بامدات نامىزىدا ئىدى. مانا تۇيۇقسىز بولمىدى ئۇلارغا. تۇيۇقسىز بولمىدى ئۇلارغا. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇيۇقسىز بولدى. يەنى تۇيۇقسىز ئىش يۈز بەردى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ مانا ئاخىرقى كەسەل ۋاقتىدىكى گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى قىلىشى دۈشەنبە كۈنى بولغان گەپ. دۈشەنبە كۈنىگىچە پەيشەنبە كۈنى كېسەل بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن پەيشەنبە، جۈمە، شەنبە، يەكشەنبە، دۈشەنبە 5 كۈن بولۇپ، شۇنىڭ بىلەن بامدات نامىزىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىسى ناماز ئوقۇغاندا ئارقىدىن چىقىپ، مۇشۇ پەردىنى ئېچىپ، شۇنىڭ بىلەن كۈلۈپ، شۇنىڭ بىلەن قوشۇلۇپ، شۇنىڭ بىلەن يەپ قالىدۇ. بۇنى ئاندىن كېيىن ساھابىنىڭ ئۆزى كۆرىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ئائىشەمنىڭ ھۇجرى ما قىبلە تەرەپتە ئىكەن. قىبلە تەرەپتىكەن، شۇ كۆرۈپتىكەن بۇلار. مانا مۇشۇنداق شۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالام چىققانلىق ئاجايىپ تۇيۇقسىز بىر ئىش يۈز بەردى دەيدۇ. بولمىسا ئۇندىن بۇرۇن 2 كۈن، 3 كۈندە ياق چىقمىغانتى دەيدۇ. شۇ بىلەن ئاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنىڭكى ھۇجرىسىنىڭكى پەردىسىنى نېمە قىلدى؟ ئاچتى. ئېچىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا قارىدى، ۋاھالۇكى بۇلار سەپتە، يەنى تىزىلىپ ناماز ئوقۇۋاتىتتى. شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېغىدا كۈلدى، ھالىتىكى نېمە قىلىدۇ؟ كۈلىدۇ. مېغىدا شۇنداق كۈلدى. بۇ نېمە قىلغان؟ خۇشال بولغانلىق. كۆردۈڭلارمۇ؟ مەن بولمىساممۇ ھازىر مانا بىر ئىمامغا ئەگىشىپ، مەن ئۆگەتكەن شەكىلدە نامازنى مۇشۇنداق ئوقۇۋېتىپتۇ. دېمەك، مانا بۇلار مەندىن كېيىنمۇ نېمە قىلمايدىكەن، ئېزىپ كەتمەيدىكەن. مەن ئۇنى توغرىچۇ يەتكۈزۈپتىمەن، توغرا قىپتۇ بۇلار دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مانا بۇنى بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىشنى كۆرگەندىن كېيىن ئارقىغا ياندى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ئىككى تاپىنىغا. يەنى ئارقا شۇنداق يانىمەن دەپتى. تا شۇ يەتكەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن، پەيغەمبەر ئۈچۈن سەپكە. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىدىغان ئوخشايدۇ دەپ شۇنداق ئاچقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگۈدەك دەپ ئەمدى مەن دەپ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەرگە يەتسۇن، ئولتۇرسۇن دەپ ئاشتاق قىلىپ، ئاشتاق قىلىۋىدى. شۇنىڭ بىلەن ساڭگىلاتتى، گۇمان قىلدى ئەبۇ بەكرى. شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىشىنى ئىرادە قىلىدۇ. نېمە چىقىشىنى؟ يەنى ئاشۇ ھۇجرىدىن ناماز ئوقۇيمەن دەپ جامائەت چىقىشىنى ئىرادە قىلدى دەپ گۇمان قىلدى. ۋاھالۇكى، ۋە مۇسۇلمانلارمۇ مۇشۇنداقچۇ گۇمان قىلدى. ۋە ئويلاپ قالدى، مۇسۇلمانلار شۇكى پىتنىگە چۈشۈپ قالغايلار، ئۇلار ئۆزىنىڭكى نامازلىرىدا. ئۆزىنىڭكى نامازلىرىدا شۇ خاتا بىر ئىشنىڭكى ئۆزىنى بۇزۇپ قېلىشنى بۇنىچۇ مەقسەت قىلىپ قالدى. تاس قالدى ناماز بۇزۇپ، ئاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىدىكەن دەپ گۈپۈر گۈپۈر قىلىپ مۇشتاقچۇ قىلغىلى دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئىشارەت قىلدىكى، نېمە دەپ؟ ئەتىممۇ سالاتەكۇم. سىلىنىڭ نامىزىڭلارنى تاماملاڭلار. ئوقۇۋېرىڭلار دەپ مۇنداق ئىشارەت قىلىپ، مۇشتاقچۇ دەپتۇ. مەنچە ئوقۇۋېرىڭلار دەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەردىنىڭ ئۆزىنى شۇ ساڭگىلاتتى. يەنى ساڭگىلىتىپ يېپىپ باتتى دەيدۇ. شۇ ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ كۈننىكى ئاخىرىدا. يەنى نامازگاھدىكى نېمە قىلدى؟ ۋاپات تاپتۇرۇلۇپ كەتتى. دۈشەنبە كۈنى. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق چوڭ بىر ئىشلار يۈز بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئىككى تەرەپ قاراپ، ئاشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. بۇ نامازنى ئىسلاھ قىلىش، نامازنى ياخشىلاشنىڭكى نېمىسى بۇ؟ ئىشى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما نامازنى ئىسلاھ قىلىش ئەمەس، بىكاردىن بىكار، ئايزىگە، مايزىگە قىلىدىغان ياكى ئەھمىيەت بەرمىگەندەك ياكى كۆڭۈل بۆلمىگەندەك، مانا مۇنداق بىر ئەھۋال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا نامازنىڭ ئىككى تەرىپىگە ئۇيزى بۇيزى قاراشنىڭكى ئۆزى، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، چوڭ كىچىك بولامدۇ، مەيلى پەرز ناماز ياكى سۈننەت ناماز بولامدۇ، بۇچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. بەزى ئالىملارنىڭ ئۆزى بۇ ھارام دەيدۇ، يەنى كۆپ سانلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ دەپچۇ قارايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ ھەرگىز بۇنداق ئىككى تەرەپكە ئۇيزى بۇيزىگە قاراپچۇ قالماسلىقىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.